أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. كتاب العتق. بۇ قۇل ئازاد قىلىشنىڭكى بابىدۇر بۇ، دەيدۇ ئەمدى. يەنى قۇل ئازاد قىلىش. يەنى ئازاد قىلىشنىڭكى مانا نېمىسىدۇر بۇ، بابىدۇر دەيدۇ ئەمدى. العتق، أعتق يعتق عتقا، ئىتاقا دەيدۇ. بۇ نېمە قىلدى؟ يەنى قۇلنى ئازاد قىلدى دېگەن گەپ. أعتق يعتق إعتاق. يەنى ئازاد قىلغۇزدى دېگەن مەنىدە. يەنى بۇنىڭكى يەنە ئەسلى مەنىسى قۇۋۋەت. يەنى ئىتقىنىڭكى ئەسلى مەنىسى، يەنى كۈچ-قۇۋۋەت، يەنى بىر ھەرىكەتلەنسە، ھەرىكەتلەنگۈدەك بىر كۈچ-قۇۋۋەت بولۇش دېگەن مەنىدە، يەنى كۈچ-قۇۋۋەت بەردى دېگەن گەپ. ئەسلى قۇلنىڭكى ئۆزى بۇ ھېلىقى قۇلنىڭكى ئۆزى بۇ ھېچقانداق ئۆزىنىڭكى ئىختىيارى بويىچە، ئەركىنلىكى بويىچە ھەرىكەت قىلالمىغاندىكىن، بۇ قۇلنىڭكى ئۆزى بۇ ھەرىكەتتىن مەھرۇم قالىدۇ. يەنى كۈچسىز، ئۆزىنىڭكى ئىرادىسى بىلەن ھەرىكەت قىلالمايدۇ. قىلالمىغاندىكىن بۇنىڭغا قارىتا ئىتق دېگەن، يەنى ئۇ ئادەمنىڭكى شۇ ھەرىكەت قىلىپ ئۆزىنىڭكى ئىرادىسى بويىچە، نىيىتى بويىچە ھەرىكەت قىلالايدىغان بىر قۇۋۋەت بەردى دېگەن گەپ ئەسلى. ئەمدى ئۇنىڭ ئۈستىگە بۇ ئىتق دېگەن گەپ بۇ يەردە ھەم كونا، في البيت العتيق دېگەندەك، ھەم كونا دېگەن مەنىنى بىلدۈرىدۇ، ھەم ناھايىتى ئېسىل، ياخشى، پەزىلەتلىك دېگەن مەنىنى نېمە قىلىدىكەن، بىلدۈرىدۇ، ھەم ئىتق دېگەن گەپ. ئەمدى بۇ يەردە ئىسلام دىنىمىز قۇل ئازاد قىلىشنى قۇرئانى كەرىمدە ۋە ھەدىس رەسۇلۇللادا بۇنى تەرغىب قىلغان. مانا قۇلنى ئازاد قىلىشنىڭكى ئۆزى بۇ چوڭ بىر ئىبادەت. چۈنكى ئىنساننىڭكى ئەسلى تۇغۇلۇشىدا بۇ قۇل بولۇش ئەمەس. بۇ قۇللۇق دېگەن گەپنىڭكى ئۆزى بۇ نېمە بولسا بىر كۇپۇر. يەنى ئۇ زىللەت. بۇ قۇللۇق دېگەن گەپ، يەنى ئاللا تائالادىن باشقا ئۆزىگە ئوخشايدىغان بىر ئىنسانغا، مانا بۇ ئادەم نېمە قىلدى، ئۇنىڭغا قۇل بولدى. نېمە دېسە ماقۇل دەپ ئۇنىڭكى تەھتىدە ئېزىلدى، خار بولدى. مۇشۇنداق ھەر خىل ئىشلار مانا زىيانغا ئۇچرىدى دېگەن گەپ بولدى ئەمدى. ئانداق بولغاندىن كېيىن بۇ ئەسلىدە كۇپۇرغا يېقىن، يەنى كۇپۇر دەيدۇ. بۇ پەقەت قۇل بولۇش، يەنى ئىنسانلارنىڭكى نېمىسى، پەقەت ئۇنى ياراتقۇچى بولغان ئاللاغا قۇل بولۇش كېرەك. ئۇنىڭدىن باشقا كىشىلەرگە قۇل بولۇشقا چۇ بولمايدۇ ئەمدى. شۇڭا ئىسلام دىنىمىزنىڭكى بىر غايىسى، شۇڭا بۇ ھېلىقى مۇشۇ پارس نېمىنىڭكى قېشىغا ئەلچى كەلگەن ۋاقتىدا، نېمە قىلغان ئادەم، نېمە ئىش قىلدىڭلار دېسە، نېمە ئىش كەلدىڭلار دېسە، بىز ئاللا تائالا بىر پەيغەمبەرنى ئەۋەتتى، بىز ئۇنىڭغا ئەگەشتۇق. مانا ئۇ بىزنىڭكى مەقسىتىمىز، يەنى ئىنسانلارنىڭكى ئىنسانلارغا قۇلچىلىق بولۇشتىن ئاللاغا قۇلچىلىق بولۇشقا، تەك ئاللاغا، مانا يالغۇز ئاللاغىلا قۇلچىلىققا نېمە قىلىش، چىقىرىش دېگەن مەزمۇندا بىر نېمە بار، ئەنە مەشھۇر تەرجىمىھال بار بىر ساھابىنىڭ. ئانداق بولغاندىن كېيىن ئىسلام دىنى بۇ قۇلچىلىق، قۇللۇققا تۈپتىن قارشى. تۈپتىن قارشى بولغاندىن كېيىن بۇ نېمە ئۈچۈن بۇنى بىر پەرز ياكى نېمىدەك بۇنداق قىلالمايدۇ دېسە، چۈنكى ئۇ چاغدىكى جەمئىيەت، يەنى 1000 يىلنىڭكى، 1400 يىل ئالدىدىكى جەمئىيەت دۇنيادا ئومۇميۈزلۈك بۇ نورمال بىر ئىشقا ئايلىنىپ قالغان. شۇنداق ئاڭسىز، سەۋىيەسىز، ئاشۇنداق ئىنسانلار شۇ دەرىجىگە يەتكەن. شۇڭا بۇنى، يەنى قۇل ئازاد قىلىشنى ئەسلى بۇ ئىنساننىڭكى قۇللۇق ئۇ ئىنسانغا لايىق بولمىغاندىن كېيىن بۇنىڭغا قارىتا ئىسلام دىنىمىز شۇڭا بەزى بىر جىنايەت، بەزى بىر خاتا ئىش ئۆتكۈزۈپ قالسا، ئۇنىڭغا يەنە قۇل ئازاد قىلىشتىن ئىبارەت بولغان بىر نەرسە بىرىنچى قىلىپ بەكەتكەن. شۇ ئارقىلىق قۇللۇقنى يوقىتىش. بۇ ئىنسان بولغاندىن كېيىن، ئىنسان يەر شارىنىڭكى ئۆزىدە ئۆزى ئەركىن تۇغۇلغاندىن كېيىن، ئۆزىمۇ ئەركىن ھالەتتە ياشاش. بۇ يەر شارىدا ھەر بىر ئادەمنىڭكى ئۆزى خالىغانچە نەگە بېرىپ ياشىسا، ئۇ ئادەمنىڭكى ئەركىنلىكى ۋە ھۆرگۈنلۈكى. بۇ يەر شارىدا ئىنسانلارنى ئاللا تائالا ئاشۇنداق ياراتقاندىكىن، سىز نەگە بېرىپ قانداق ياشىسىڭىز مەيلى دەپ ياراتقان. بۇ ئەسلى قانۇنىيەت. ھەم ئۇنىڭغا زىت كەلگەندىكىن بىر ئادەم بىر يەردە توسۇۋېلىپ، ھېچقانداق بىر ئىشنى ھەرىكەت قىلغۇزۇپ قويمىغاندىكىن، بۇ ئىنساننىڭكى ئەسلى تەبىئىتىگە نېمە بولغان بولدى؟ ئۇ زىت بولغان بولدى. زىت بولغاندىن كېيىن شۇڭا بۇنى ئىبادەتكە ۋە جىنايەتكە ئۇنى يۇيۇش ئۈچۈن بىر مۇئمىن مۇسۇلماننىڭكى قۇل ئازاد قىلىش كېرەك. دېگەنلىدەك مۇشۇنداق تەلىمات ئوتتۇرىغا قويدى. ئۇنىڭدىن باشقا، مانا ئۇنىڭغا قارىتا، قۇل ئازاد قىلىشقا قارىتا قانداق ساۋاب بولىدۇ دېگەن توغرىدا، مانا دىنىمىز ئۇنىڭغا كىشىلەرنى شۇ تەرغىب قىلدى ۋە ئۇنىڭغا ئۈندىدى. مۇشۇ قۇل ئازاد قىلىڭ، قۇل ئازاد قىلسا مۇنداق ساۋاب بولىدۇ، ئانداق بولىدۇ دەپ. بىرىنچى پەسىل. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. دېدى ئۇ ئەبى ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. بىر ئادەمكى ئازاد قىلسا ئۇ ئادەم بىر قۇلنى، مۇسۇلمان بىر قۇلنى ئازاد قىلسا. ئەمدى رەقەبەتۇن، رەقەبەتەن دەيدۇ. رەقەب دېگەن نېمە؟ رەقەبەتۇن دېگەن ئادەمنىڭكى گەدىنى. ئەمدى بۇ يەردە ئادەمنىڭ گەدىنىنىڭكى ئۆزىنى بۇ قۇل دەپ ئالدۇق. چۈنكى بۇ يەردە ماجاز بار. مانا ئەرەب مىللىتىنىڭكى ئۆزىدە، ئۆزىنىڭكى سۆزىدە ھەم باشقا مىللەتلەرنىڭكىدىمۇ بار. بىر نەرسىنىڭكى ھەممىسىنى زىكىر قىلىپ، مەسىلەن، پۈتۈننى زىكىر قىلىپ، پارچىسىنى ئىرادە قىلىدىغان، پارچىسىنى زىكىر قىلىپ، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ ھېلىقى كۇللىنى، يەنى پۈتۈننى ئىرادە قىلىدىغان بۇ ئۆرپ-ئادەتتە نورمال بىر ئىش. شۇڭا بۇ يەردە رەقەبەت دېگەن، بۇ ھېلىقى ئادەم بىر قۇل بولغان بولسا، ئۇ ئادەمنىڭكى ئاشۇ گەدىنىدىن، مەنىۋى تەرەپتىن گەدىنى تۇتۇلغان گەپ. گەدەننى ئاشۇ تۇتۇپ قاماللاپ، ئاشۇ بىر يا قولى بىلەن ياكى ئاغامچى بىلەن ئاشۇ يەرگە ئېسىپ قويغان گەپ، مەلۇم چىگىپ، ئۆزىگە باغلىۋالغان گەپ. شۇڭا ئۇ ئېتىبارى بىلەن گەدەننىچۇ بۇ يەردە زىكىر قىلىنغان گەپ. شۇڭا بۇ يەردە جۈزئىنى زىكىر قىلىپ، يەنى بۇ ھېلىقى گەدەننى، ئۇنىڭدىن كۇل بولغان شۇ ئادەمنىڭ پۈتۈن بەدىنىنىچۇ ئىرادە قىلىش. شۇڭا قۇرئانى كەرىمدىمۇچۇ بار. شۇڭا قۇرئانى كەرىمدىكى ئەڭ چوڭ ياخشى ئىشنىڭكى بىرسى نېمە دەيدۇ؟ مانا، فلا اقتحم العقبة وما أدراك ما العقبة. فك رقبة أو إطعام دېگەن، مانا، في يوم ذي مسغبة دېگەن مەزمۇن نېمە بار؟ ئايەت بار. ئەڭ كاتتا ئىش قۇلنى نېمە قىلىش؟ ئازاد قىلىش دەپ، يېشىش دەپ. مانا مۇسۇلمان بىر قۇلنىڭكى ئۆزىنى، مانا ئازاد، كىمكى بىر مۇسۇلمان بىر قۇلنى ئازاد قىلغان بولسا، مانا ئازاد قىلىدۇ ئاللا تائالا ھەر بىر ئەزانىڭكى باراۋىرىگە شۇ ئادەمدىن بىر ئەزانى ئۇ ئادەمدىن دوزاختىن نېمە قىلىدۇ؟ مانا ئازاد قىلىدۇ. ھەتتاكى مانا ئۇ ئادەمنىڭكى پەرجىنىمۇ شۇ ئازاد قىلغان قۇلنىڭكى، ئازاد قىلىنغان قۇلنىڭكى پەرجىنىڭكى باراۋىرىگە ئۇ ئادەمنىڭكى مانا پەرجىنى نېمە قىلىدۇ؟ ئازادچۇ قىلىدۇ، دېدى، دەيدۇ. يەنى دېمەك، قۇل ئازاد قىلساق، مانا مۇشۇنداق نېمە بولىدۇ؟ كاتتا ساۋابچۇ بولىدۇ. يەنى ئۇ ئادەمنىڭ ئۆزى خاتا بىر ئىش قىلىپ، مۇشۇنداق دوزاخقا كىرىپ قالىدىغان مۇشۇنداق ئىش بولغان بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە قانداق بولىدۇ؟ ئاللا تائالا، ئەگەر ئۇ ئادەمنىڭكى ئۆزى قۇلنى ئازاد قىلىپ، مانا ئاشۇنداق قىلغان بولسا، ئازاد قىلغان ھەر بىر قۇلنىڭكى ئەزاسىنىڭكى باراۋىرىدە ئازاد قىلغۇچى ئادەمنىڭكى ھەر بىر ئەزاسىنىڭكى ئۆزىنى دوزاختىن ئاللا نېمە قىلىدىكەن؟ مانا ئازاد قىلىدىكەن. ھەتتا ئەڭ مۇھىم بولغان ئەزا ياكى ئەڭ تۆۋەن دەيلى، مەسىلەن، جىنسىي ئەزا. مانا جىنسىي ئەزاسى ئۇ ئادەمگە، چۈنكى جىنسىي ئەزا ئارقىلىق ئىنساننىڭكى بەدىنىنىڭكى ئىچىدە ئەڭ چوڭ گۇناھقا سەۋەب بولغان بىر ئىش، مانا زىنا. مانا ئاشۇنداق زىنادىن ئىبارەت بولغان ئاشۇنداق بىر خاتا ئىشنى قىلىپ قالغان بولسا، ئۇ ئادەم، مەسىلەن، مەھكىمىگە بارماپتۇ، ياكى ئاشكارا بولماپتۇ، مەخپىي قىلىپ كەپتىكەن. مانا بۇنى، ئاشۇنداق بولغان بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە، مانا تۆۋە قىلغان بولسا، بۇ دۇنيا تۈگەيدۇ. تۆۋە قىلماي ئاشۇنداق كېتىپ قالغان بولسا، ئاللا، مانا بۇ ئادەمنىڭكى ئاشۇ دۇنيادا بارغان ۋاقتى ئۆزىدە بۇ ئادەمنىڭكى جىنسىي مۇناسىۋەت بىلەن ئارقىلىق قىلغان گۇناھنىڭكى ئۆزىنى، مانا ما دۇنيادا ما سەن قۇلنىڭكى مانا ئاشۇ پۈتۈن بەدىنىنىڭ ھەممىنى ئازاد قىپتىڭ دەپ، ئاللا نېمە قىلىدۇ، ئۇنى ئازادچۇ قىلىۋاتىدۇ. يەنى دوزاخقا كىردۈرمەيدۇ دەيدۇ. يەنى قۇل ئازاد قىلىش، مانا مۇشۇنداق كاتتا بىر نېمە ئۇ، ئىبادەت، ساۋاب. مۇتتەپەقۇن ئەلەيھ. ئەمدى قۇل ئازاد قىلىش يوق ھازىرقى دەۋرىمىزدە. بۇنىچۇ، بۇنى قانداق قىلىمىز ئەمدى؟ بۇنىڭ تۆۋەندە نېمە بار؟ ھەدىس بار. ئەبى زەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى ئەبى زەر، سورىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن، قايسى ئەمەل ئەڭ ئەۋزەل؟ ئەمەللەر بەك جىق. ئەمەلنىڭ ئىچىدىن ئۇ ئەمەل، بۇ ئەمەل دەيدۇ، بۇ ئىش، ئۇ ئىش دەيدۇ دىنىمىزدا. شۇنىڭ ئىچىدىكى ئەڭ كاتتا، ئەڭ ئۇلۇغ، ئەڭ ساۋابى مانا بەك بولىدىغان ئىش قاۋۇ دەپ سورىدىم. مانا سورىسا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، ئىمانۇن بىللاھ ۋە جىھادۇن فى سەبىلىھ. مانا ئاللاغا ئىمان ئېيتىش، يەنى ئاللاغا ئىشىنىش. مانا ئەمەلنىڭ ئىچىدىكى ئەڭ كاتتا ئەمەل نېمە ئۇ؟ بىرىنچى ئاللاغىچۇ ئىمان ئېيتىش. مانا ئاللاغا ئىمان ئېيتىشنىڭكى ئۆزى قەلبىدە ئىشىنىش، تىلىدىچۇ دېيىش، ئەمەلىيەتتە نېمە قىلىش؟ بۇنى ئىقرار قىلىش. مانا شۇ ئەمەلىيەتتە بۇنى ھەرىكەت قىلىش، ئەمەل قىلىش. مانا بۇنىڭكى ئومۇمىسى نېمە بولدى؟ ئەنە كاتتا ئەمەل بولغان بولدى. يەنى ئىمان ئېيتىپ، ئاشۇ قەلبىدە ئامەنتۇ بىللا دەپ ئاشۇنداق دېگەننىڭ ئۆزىمۇ نېمە بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ مانا ئەمەل بولىدۇ. يەنى قەلبىي ئەمەل دېگەن شۇ. يەنە بىرسى ئاندىن كېيىن ئاللانىڭكى مانا دىنىنى ئالىي قىلىش يولىدا كۈرەش قىلىش. يەنى جىھاد قىلىش. يەنى ئاللانىڭكى مانا ئاشۇ دىنىنى ئالىي قىلىش يولىدا. دىننى ئالىي قىلىشنىڭكى ئۆزىدە ئەسلى جىھاد، بۇ تۆۋەندە مانا كېلىدۇ، ئايرىم بىر باب بولۇپ، كىتاب بولۇپ. جاھەدە يۇجاھىدۇ مۇجاھەدەتەن دەيدۇ، يەنى جىھادەن. ئەسلى جۆھ دېگەن كۈچ-قۇدرەت چىقىرىش دېگەن گەپ. يەنى كۈچەش دېگەن گەپ بولىدۇ. ئانداق بولغاندىكىن ئاللانىڭكى يولىنى مەن ئالىي قىلىمەن دەپ، مەيلى ئۇ ئادەم ئۆزىنىڭكى سۆزى بىلەن، ھەرىكىتى بىلەن، ئەمەلىيىتى بىلەن، پۇلى بىلەن، ئىقتىسادى بىلەن، ھەم شۇ ئادەمنىڭكى ئۆزى، مانا پىكرى بىلەن، ئەخلاقى بىلەن، شۇنىڭدەك ئەمەلىيىتى بىلەن ۋە ئۇنىڭدىن باشقا بۇ ئادەم مەن ئاللانىڭ دىنىنى ئالىي قىلىمەن دەپ مانا شۇ قورال بىلەن. مانا قورال-ياراغ، ھازىرقى دەۋرنىڭكىدەك مانا ئېسىل قوراللار، مانا مۇشۇنداق ئېلىش ئارقىلىق، شۇ ئارقىلىق مەن ئاللانىڭكى دىنىنى مەن نېمە قىلىمەن؟ مانا ئالىي قىلىمەن دېگەن بولسا، مانا بۇ ئەمەللەرنىڭكى ئىچىدىكى ئەڭ كاتتا نېمە ئۇ؟ ئەمەل. چۈنكى ئاللاغا ئىمان ئېيتىپ قويۇش بىلەن، مانا قەلبىمىز ئىشىنىپ قويۇش، ئاغزىمىزدا دەپ قويۇش، ئەمەلىيىتى قىلىپ قويۇش بىلەن بۇ ئىمان ساق-سالامەتچۇ قالمايدۇ. ئىمان نېمە قىلمايدۇ؟ ساق-سالامەت قالمايدۇ. ئۇ ئىشەندى، ئاغزى دېدى، ئۇ ئەمەلىيەتتە قىلدى دېگەنلىك بىلەن بۇنىڭغا قارشى نېمىلەر بار؟ ھەر دۈشمەنلەر بار، ھەر خىرسىز، خىرىس قىلىپ تۇرىدىغان مۇشۇنداق ناچار، مۇناپىق ئىنسانلار بار. ئەمدى بۇنى رەسمىي تىنجىتىش ئۈچۈن، ئۇنىچۇ يوق قىلىش ئۈچۈن ھەم بىز ئەمدى ئېتىقاد قىلغاندىن كېيىن ئەڭ كاتتا نەرسە دېگەن بولغاندىن كېيىن بۇنىڭغا قارىتا بىز ئۇنى ئىككىنچى بىر قېرىندىشىمىزمۇ بۇنىڭدىن نېمە ئالسۇن، پايدا ئالسۇن دەيدىغان گەپ. مۇئمىن دېگەن مۇنداق بولىدۇ. ھەممىسى مەنلا ئېلىۋالاي بۇ پايدىنىڭ ھەممىنى ياخشىنى دېگەندەك بولمايدۇ. بۇنىڭغا قارىتا ئاندىن قانداق بولغان گەپ؟ باشقا ئادەم يەتكۈزىدىغان گەپ، باشقا پۈتكۈل ئىنسانىيەت يەتكۈزىدىغان گەپ. بۇنىڭغا قارشى ئاندىن كېيىن دۈشمەنلەر ۋە مۇناپىقلار ئۇنىڭغا قارشى ھەر خىل نېمە بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە قارشىلىق بىلدۈرىدۇ. قارشىلىق بىلدۈرگەندىكى بۇنىڭغا قارىتا جىھاد بولمىسىچۇ بولمايدۇ، كۈرەش قىلمىساقچۇ بولمايدۇ. ئەگەر سۆز بىلەن بولغان بولسا سۆز بىلەن، ئەمەلىيىتىمىز بىلەن ئەمەلىيەت، مەسىلەن، سۆزلەش بىلەن بولسا سۆزلەش، مانا، ئەخلاقىمىز بىلەن بولغان بولسا ئەخلاقىمىز بىلەن، قورال كۈچ بىلەن بولغان بولسا ئەڭ يۇقىرىسى قورال بىلەن. قولىمىزغا قورال ئېلىش ئارقىلىق، مانا مۇشۇنداق جىھاد قىلمىساق، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بىز ئىمان ئېيتتۇق دەپ جىممىدە تۇرۇپ قويۇش بىلەن ئۇ ئىمان خاتىرجەم تۇرمايدىغان گەپ. مانا ھازىر كۆرۈۋاتىمىز. شۇ ئىش بولمىغانلىقتىن قانداق قىلىدۇ ھازىر؟ ئىمان قەلبىمىزدىكى ئىماننىڭ ئۆزىنى ھەممىنى چىقىرىۋاتىمەن دەۋاتىدۇ. ھا، پۈتۈنكى زېمىننىغۇ ئەمدى ئېۋالدى، پۈتۈن زېمىن، ھەممە نەرسىمىزنى، ھۆرلۈكىمىزنى، ئازادلىقىمىزنى، مانا ئىنسان ھەق ھوقۇقلىرىمىز دېگەن ھەممىنى ئېلىپ، ئۇنى بوغۇپ، ھەتتاكى مانا ئىنساننىڭكى ئەڭ يۇقىرى بىر ھەققى بولغان، مانا ئەر-ئاياللىق مۇناسىۋەتنىڭكى ئۆزىنىمۇ ئۇنىمۇ كونترول قىلىۋالدى. ھە، بۇنىمۇ ئىككىنى تۇغسا يا بىرنى تۇغسا دەپ ئاشتاقچۇ قىلىۋالدى. بۇ نېمە ئۈچۈن؟ بىز شۇنىڭغا كۇپايە بولىمىز، بىز جەننەتكە كىرىپ كېتىمىز دەپ. دېگەندىن كېيىن، ئاندىن كېيىن بۇنىڭغا قارشى ئۇنى بىز مۇداپىئە قىلىپ قوغدايدىغان ئىشنى قىلمىغاندىن كېيىن، جىھاد قىلمىغاندىن كېيىن، يەنى ئۇنىڭغا قارشى كۈرەش قىلمىغاندىن كېيىن، شۇنىڭ بىلەن بىز قانداق بولدى ئەمدى بۇ كۇپايە قىلماي ھازىر مەن دىندىن چىقىرىمەن دەۋاتىدۇ. ھەممە ئادەم دىنسىزلاشتۇرىمەن دەۋاتىدۇ. بۇ نېمە ئۈچۈن ئۇنداق بولىدۇ؟ چۈنكى ما ھەدىسكە ئاساسەن، شۇ ئىماننى قوغدايدىغان بىردىنبىر نەرسە قەتئىي جىھاد بولمىسا شۇ بولمايدۇ. شۇ كاتتا ئەمەل بۇ. دېدى ئەبۇ زەر، دېدىم مەن، مانا فەئەييۇر رىقابى ئەفزەلۇ. مانا قۇللارنىڭكى قايسى خىلدىكى قۇلنى، مانا قايسى خىلدىكى قۇل بەك كاتتا ساۋاب بولىدۇ؟ ئەمما قۇلنىڭكى تۈرى بىر جىق، ئوبدان، مەسىلەن، ياش، كۈچلۈك قۇل بولىدۇ، ئاجىز قۇل بولىدۇ، قېرى قۇل بولىدۇ، ئايال قۇل بولىدۇ، قىز بالا قۇل بولىدۇ. مەسىلەن، ياش بولغان چاغ، كۈچلۈك بولغان چاغ پۇلى ناھايىتى ئېسىل بولىدۇ، بەزىلەرنىڭ تۆۋەن بولىدۇ ئەمدى. ئۇنداق بولغاندىكىن ئەبۇ زەر دەيدۇ، قۇلنىڭكى ئىچىدىكى قايسى خىلدىكى قۇلنى مانا ئازاد قىلساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ بەك كاتتا ساۋاب بولىدۇ دېسەم، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئەغلاھا سەمەنەن. مانا شۇ قۇلنىڭكى ئەڭ قىممىتىدۇر پۇل جەھەتتە. مانا كىمنىڭكى، قايسى قۇلنىڭكى پۇلى بەك قىممەت بولغان بولسا، مانا شۇنى ئازاد قىلساڭ، ئەڭ كاتتا نېمە بولغان بولىدۇ؟ ساۋابچۇ بولغان بولىدۇ. مانا شۇ قۇلنىڭكى ئەڭ ئېسىلى، ئۆزىنىڭكى ئەھلىنىڭكى نەزىرىدە، ئۆزىنىڭكى ئاشۇ قۇلنىڭكى ئاتا-ئانىلىرى، تۇغقانلىرى بولىدۇ. ئانداق بولغاندىكىن شۇ قۇلنىڭكى ئاشۇ ئاتا-ئانىلىرى، تۇغقانلىرىنىڭكى ھەققىدە، چۈشەنچىسىدە ئەڭ ئېسىل. مەسىلەن، بىر ئادەمنىڭكى ئائىلىسىنىڭ ئىچىدىكى ئەڭ ئېسىل ئادەم كىم بولىدۇ؟ ئاتىسى بولىدۇ، ئاپىسى بولىدۇ ياكى ئاكا-ئىنىسى بولىدۇ، ئاكا-ئىنىسى، ئاچا-سىڭلىسى بولىدۇ. يەنى تەدرىجىي نىسبىي. شۇنىڭ ئىچىدە كىم بەك، ئاشۇ ئائىلىنىڭكى ئىچىدە بەك ھۆرمەتلىك، بەك كۈچلۈك، بەك ئېتىبارى بار بولغان بولسا، شۇ ئادەم قۇل بولۇپ قالغان بولسا، مانا بۇنى ئازاد قىلىش ئەڭ نېمە بولىدۇ؟ كاتتا ساۋاب بولىدۇ، دېدى. دېدىم مەن، ئەمدى ئەگەر مەن بۇ ئىشنى قىلالمىسامچۇ؟ مەن قۇل ئازاد قىلىش دېگەن ئىشنى قىلالمايدىكەنمەن، يەنى قۇل يوق، دەپتۇ. مەسىلەن، بىزنىڭ ھازىرقى دەۋرىمىزدەك مۇشۇ بىر كاتتا، كاتتا ساۋابقا ئېرىشىلسەك، ھازىر قۇلىمىز يوق. لېكىن ئەمدى ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە نېمە بار؟ قۇلنىڭكى ئورنىدا مۆمىن مۇسۇلمانلارنىڭكى ئۆزى ئەسىرگە چۈشۈپ قېلىشى بار. ئەسىرگە. كاپىرغا، رەسمىي كاپىرغا ئەسىرگە چۈشۈپ قېلىش. ئەمما مۆمىن، مۇسۇلمان، مۇسۇلمانلارنىڭ قولىغا چۈشۈپ قېلىشنىڭكى ئۆزى بۇ ئەسىر دېگىلى بولمايدۇ. ئۇ نېمە، ئۇ خاتا ئىشنىڭكى يۈزىدىن ئۇ يەر بولۇپ قالدى دېگەن گەپ. بۇ قۇرئانى كەرىم، ھەدىس رەسۇلۇللاھدىكى ئەسىر ئۇنىچۇ دېگىلى بولمايدۇ. ئەسىر چۈشۈپ قالدى دېگەن گەپ، بىر مۇسۇلمان، مۆمىن كاپىرنىڭكى قولىغا ئۇرۇش قىلىپ يۈرۈپ ياكى ئەسكەرلىك قىلىپ، بۇنىڭكى قولىغا چۈشۈپ قالدى يا تۈرمىسى يېتىپ قالدى دېگەن گەپ بولىدۇ. ئانداق بولغاندىكىن، بۇنىڭغا ئاساسەن ھازىر بىزگە ئەڭ مۇۋاپىق بولغان نېمىكەن؟ ئەڭ بىزنىڭكى ۋەتىنىمىزدىكى ئاشۇ خىتاي تۈرمىسى يېتىۋاتقان ۋە ئۇنىڭدىن باشقا پۈتۈن خەلقىمىزنىڭكى ئۆزى مانا ئاشۇ يەردە تۇرۇپ خىتاينىڭكى زۇلۇمىدا ئاستىدا ئاشۇنداق مانا ئېچىنىشلىق ئەھۋالدا تۇرۇۋاتقان، ئاشۇنىڭغا قارشى بىز ئۇلارنى ئازاد قىلىمىز دەپ، مانا ئاشۇنداق ئازاد قىلساق، يەنى ئازاد قىلىش ھەرىكىتىنى قىپتۇق. قولىمىز يېتىشىچە. مەيلى نېمە بولسۇن، ياكى ھەرىكەت بولسۇن، يا سۆز بولسۇن، يا ۋارقىراش بولسۇن، يا قورال بولسۇن، مانا بۇ ئەڭ نېمە بولغان بولىدۇ؟ كاتتا ئىبادەت بولىدۇ. چۈنكى بىز ئۇلارنى ئازاد قىلساق قانداق بولىدۇ ئەمدى؟ ئۇ قۇللۇقتىن، ئاشۇنداق مۇستەملىكىدىن ئازاد قىلساق، مانا بۇ ئادەملەر مانا ھەقىقىي مۆمىن، مۇسۇلمان بولۇپ، ئۆزىنىڭكى ئاشۇ ئىمانغا ئائىت ۋە ئىسلامغا ئائىت بولغان ئىبادەتنى كەڭ ئازادە قىلالايدۇ. كەڭ ئازادە قىلالىغان ئۆز ئىختىيارى بىلەن ساۋابنى جىق ئالىدۇ. ساۋابنى جىق ئالغاندىن كېيىن ئۇ دۇنياغا بارغان ۋاقتى ئۆزىدە مانا جەننەتكە كىرىشنىڭكى ئەڭ يۇقىرى دەرىجىگە كىرىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ ئىشلار نېمىگە باغلىقكەن؟ ئۇ يەردىكى ئىنسانلارنى شۇ كاپىرلار، مەن كاپىر قىلىۋاتىمەن دېگەن ئاشۇ قۇللۇقتىن ئازاد قىلىش. ئەمدى بىز بولسا، ئىمكان بولسا، ھەممىمىز بېرىپ ئاشۇ قۇلنى ئازاد قىلىپ، ئۇنى ئاشۇ كۈچىمىز يېتىشىچە ئەمەلىيەت قىلىشىمىز كېرەك. ئەمدى ھەر بىر ئادەمنىڭ ئۆزىنىڭ ئىستىتائىتىگە قاراپ، مۇكەللەپ بولىدۇ. دېگەندىكى، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەگەر بۇ ئىشنى، قۇلنى ئازاد قىلىدىغان بىر ئىشنى قىلالمىساڭ، ئۇ چاغدا ياردەم بېرىسەن، ھۈنەر، كەسىپ قىلغان ئادەمگە. سانىئە دېگەن ئىشلىدى دېگەن گەپ. يەنى بىر ئادەمنىڭكى ئۆزى، مەن ئۆزەمنىڭكى تۇرمۇشىنى ئۆزەم قامدايمەن دەپ تۇرۇپ، بۇ ئادەم قانداق قىپتۇ؟ بىر ھۈنەر ئىشنى قىپتۇ. ھۈنەر ئىش قىلىش ئارقىلىق بەزى بىر كەمچىللىك يا بىر ھۈنەر ئىشلىگەندىن كېيىن، بىر ھېلىقى ھۈنەرۋەننىڭكى مەلۇم بىر ئەسۋاب ياكى بىر زاۋۇتتەك يا بىر نەرسىدەك بۇنداق كەم بولۇپ كەپتۇ. ئۇ توختاپ قاپتۇ. بالىسىنى باقىدىكەن، ئۇ چاغنىڭ ئۆزى ئۆزىنىڭ جېنىنى باقىدىكەن. مانا مۇشۇنداق بولۇپ قالسا، سەن ئۇنىڭغا نېمە قىلىسەن؟ ياردەم قىلىپ، ئا نەرسىنىڭكى ئۆزىنى، مانا جابدۇقلىرىنىڭكى ئۆزىنى تولۇق بولىدىغان ھالەتكە ئەكېلىسەن. ياكى سەن قىپ بەرسەن ئەخرەق ئۈچۈن. يەنى سەن قىپ بەرسەن ئەخرەقكى، يەنى كەسىپسىز ئادەم ئۈچۈن. يەنى كەسپى يوق ئۇ ئادەمنىڭكى، يا بىر ھۈنەر، بىر نەرسە يوق. ھۈنەر بىر ئادەم، ھۈنەر بىر نەرسە يوق بولغان بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ ئادەمگە سەن بىر ھۈنەرنى شۇ قىپ بەرسەن. ھە، ما ھۈنەرنى ئۆگەن، ئانى قىل، مانى قىل، شۇ قىلىش ئارقىلىق مانا ئۆگىتىپ، ئاندىكى تۇرمۇشۇڭنى باق، مانا قورسىقىڭنى باق، ئائىلەڭنى باق دەيسەن. مانا بۇ ئىش نېمە ئۇ؟ ئاشۇ قۇلنى ئازاد قىلغاننىڭكى ئورنىدىكى ساۋابچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. يەنى دېمەك، ئىسلام دىنىمىز مانا قۇلدىن، قۇل ئازاد قىلىشتىن ئىبارەت بولغان كاتتا ئىبادەت قىلالمىغان بولسا، ئۇ ئادەم قانداق قىلىدىكەن ئەمدى؟ ھازىرغا لايىق، مانا بىزنىڭكى ھازىر ۋەتىنىمىزگە ھەم قىلىۋاتىمىز. ئۇ ئادەم كىم بىر ھۈنەر، سەنئەت، ھۈنەر، كەسىپ قىلغان بولسا، شۇنىڭغا بىر نەرسە بولمىغان بولسا، ئۇنىچۇ قىلىپ قويۇش ياكى بىر موزدوزكەن، ياكى بىر سەتتىراشكەن، ياكى بىر كومپيۇتېر تۈزەيدىغان ئادەم ئىكەن، مەسىلەن، لاپتوپ ۋە تېلېفون قىلىدىغان ئادەم ئىكەن، ياكى پروگرام، مانا نېمىنى بىلىدىكەن. ئەمدى بۇنىڭغا بىر نەرسە ئېلىپ، مەسىلەن، كومپيۇتېر ۋە ھاكازا بىر نەرسە يەتمەيدىكەن. ئۇ چاغدا بۇنىڭغا نېمە قىلىپ قويىمىز؟ سەن مۇشۇنى قىلىپ تۇرمۇش قىل دەپ ياردەم قىلىش. بۇ كاتتا بىر ساۋاب. ئۇنىڭدىن باشقا يا ئۇ ئادەم ھۈنەر ئۆگىنەلمەيدىكەن، بىلمەيدىكەن. ئەخرەق دەيدۇ، ئەخرەقنىڭ خەرق دېگەن يىتتى دېگەن گەپ ئەسلىدە. بىر نەرسە يىتىۋېتىپ، يا ئۆزىنىڭكى خاتىرجەم كېتىۋاتقان تۇرمۇشنى يىتىپ، يەنى ئۇنى، يەنى توسۇپ، ئۇنى قامدىيالمايدۇ دېگەن گەپ. يەنى ھۈنىرى يوق. ھۈنىرى يوق مۇشۇنداق بىر ئادەمنىڭكى ئۆزىگە سەن نېمە قىلىپ قويسەن، ھۈنەرنى ئۆگىتىپ قويسەن. بۇ ئارقىلىق كاتتا ساۋابچۇ بولىدۇ دەيدۇ. دېگەن دېدىم مەن، ئەگەر بۇ ئىشنى قىلالمىسامچۇ دېسەم، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بۇنىمۇ قىلالمىساڭ ئۇ چاغنىڭ ئۆزىدە، تەدەئۇن ناسە مىنەش شەر. مانا تەرك ئەتسە ئادەملەرنى يامانلىق قىلىشتىن. مانا ئادەملەرگە يامانلىق قىلىشتىن سەن ئۇ ئىشنى نېمە قىلىسەن؟ تەرك ئەتسەن. ھەرگىز يامانلىق قىلمايسەن. يەنى ئاشۇ يەردە يامانلىق قىلىش ئىمكانىيىتىڭ بار. مەسىلەن، تىللاش، خارلاش، ئەزىيەت بېرىش، نارازى قىلىش، ئاغزىڭ يامان، ناھايىتى ناتىق. مانا مۇشۇنداق ئىمكانىڭچۇ بار. ھەم ئۇ چاغنىڭ ئۆزىدە سېنىڭ قولۇڭدا ئىشلەيدۇ. يا ئۇرساڭ، تىللىساڭ ماقۇل دەيدۇ. مۇشۇنداق تۇرغۇچ سەن شۇ ئىنسانلارغا يامانلىق يەتكۈزۈش، زىيان يەتكۈزۈشنى، يەنى زەرەر يەتكۈزۈشنى سەن نېمە قىلىسەن؟ ساقلىنىسەن. مەن چوڭ بىر ئىبادەت مۇشۇ. قاراپ تۇرۇپ، ئاشۇ ئادەم بىزگە ئەسكىلىك قىلدى، يەنى قىلدى، بوپتۇ، مەن بۇنىڭغا ئەسكىلىك قىلماي، مەن بۇنىڭغا مەن نېمە قىلماي، زىيان يەتكۈزمەي، يا بىر نەرسە زىيان ئۇرۇۋاتماي، دەپ ئاشۇنداق ئۆزىمىزنى تۇتۇۋېلىشنىڭ ئۆزىمۇ مەن چوڭ بىر نېمە ئۇ؟ ئىبادەت. نېمىشقا؟ نېمىشقا بۇ ئىبادەت بولدى دېسە؟ چۈنكى بۇ ئۆزىنى يامان ئىشتىن، كىشىلەرگە يامانلىقنى قىلىشتىن ساقلاشنىڭكى ئۆزى بىر سەدىقە بولۇپ، مانا سەدىقە قىلىسەن شۇ، سەدىقە بىلەن ئۆزەڭگە. يەنى ئۆز نەپسىڭگە سەدىقە بەرگەن بولىسەن. ئەگەر بىر ئادەمگە يامانلىق قىلىش ئىمكانىيىتىڭ، قۇدرىتىڭ، مانا شارائىتىڭ بار تۇرۇقلۇق سەن ئۇ ئادەمگە يامانلىق قىلمىساڭ، بۇ يامانلىق قىلماسلىقنىڭكى ئۆزى، ئەسكىلىك قىلماسلىقنىڭ ئۆزى بىر سەدىقە بولۇپ، بۇ سەدىقە ئۆزەڭگە بەرگەن بىر سەدىقە، ئۆزەڭ نەپسىدىن بەرگەن بىر سەدىقە بولىدۇ. قانداق؟ سەن ئۇ ئادەمگە يامانلىق قىلمىساڭ، ئۇ ئادەمنى ئۇرمىساڭ، تىللىمىساڭ، مېلىنى ئوغرىلاپ كەتمىسەڭ، يا بۇزۇۋاتمىساڭ، يا زىيانكەشلىك قىلمىساڭ، ئۇ چاغنى ئۇ قىلىپ قالساڭ، ئۇنداق قانداق بولىدۇ؟ ئۇ ئادەم قاراپ تۇرمايدۇ. ئۇ ئادەمنىڭ ئەقلى بار، ھەرىكىتى بار، ئۇنىڭ پىلانى بار. سەن ئۇنى زىيانكەشلىك تىللاپ ئۇرۇپ قىلىپ قويساڭ، ئۇ چاغنى مەلۇم يەردە سېنىڭ ئالدىڭدا ئۇنداق قىلمىغان، مەلۇم بىر يەردە ئۇمۇ تىللايدۇ، يا ئۇ يەرگە بېرىپ، بۇ يەرگە بېرىپ. شۇ ئارقىلىق ساڭا زىيان يەتكۈزىدۇ، يا نېمە قىلىدۇ، شۇ ئارقىلىق سەن نېمە قىلىدۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە زىيان يەتكۈزىدىغان گەپ. ئەمدى ئۇ ئادەم سەن قىلمىغاندىكىن، ئۇ ئادەم ئەقلى بار، ھوشى بار. ئەقىل ھوشى بار. ئۇنداق بولغاندىكىن بۇ ئادەم، بۇ ماڭا ياخشىلىق قىلدى، ھېچ بۇ ئەسكىلىك قىلمىدى دەۋولتۇرۇپ، بۇ ئادەممۇ ساڭا نېمە قىلىدۇ؟ يامانلىقچە قىلمايدۇ. ئەسكىلىك قىلمايدۇ. مانا بۇ ئۆزۈڭگە نېمە بەرگەن بولدى؟ مانا ياخشىلىقنىچۇ، مانا قىلغانچۇ بولدى. مانا سەدىقە بولدى بۇ، دەيدۇ. مانا ئۆزۈڭگە بىر نەپسىڭگە بىر سەدىقە بېرىۋاتاي دېسەك، ئىللاكى سەدىقىنىڭ ھەممىسى پۇل ياكى باشقا نەرسە ئەمەس. مانا ياخشىلىق قىلىشتىن ساقلىنىپ قېلىشلىق ئۆزىمۇ سەدىقە بولغان بولىدۇ. پايدا يېتىدۇ ئۇنىڭ پايدىسى بىزگە، ئۆزىمىزگە. ئىككىنچى پەسىل. بەرا ئىبن ئازىب رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى ئۇلار، بەرا كەلدى بىر ئەرابىي، سەھرالىق ئەرەب، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىغا كەلدىكى، دېدى، ئۆگەتسىلە ماڭا، ئى يا رەسۇلۇللا، بىر ئەمەلنىكى كىرگۈزىدۇ ئۇ ئەمەل مېنى جەننەتكە. جەننەتكە ئەكىرىدىغان بىر ئەمەلنى كۆرسەتسىلە ماڭا، ئۆگىتىپ قويسىلا، دېدى. ئەمدى بۇ يەردە قىلغان ئەمەلنىكى قىپلا قويساق، ئەمەل ئوتتۇرىغا جەننەتكە ئەكىرىدۇ ئەمەس. يەنى جەننەتكە ئەكىرىدىغان بىر سەۋەب بولىدىغان بىر نېمە بار؟ جەننەتكە كىرىشكە سەۋەب بولىدىغان بىر ئەمەل بار. مانا بىزنىڭكى ناماز ئوقۇشىمىز، ئىمان، مۆمىن مۇسۇلمان بولۇشىمىز، ئەخلاقلىق بولۇشىمىز، مۇشۇنداق ھەر قانداق يەر زۇلۇم بولسا ئۇنىڭ قارشى تۇرۇشىمىز دېگەنلىدەك، مانا مۇشۇ ئىشنىڭكى ئۆزى بىزگە جەننەت كىرىشكە سەۋەب. ئەمما جەننەت كىرىشكە ئۇ بىز ئىشنى قىلىمىز، ئاللانىڭ رەھمىتى بىلەن كىرىمىز دەيمىز. بۇ سەۋەب بولىدۇ، بۇ بەلگە بولىدۇ. ئاندىن كېيىن جەننەتكە رەسمىي كىرىش ئۈچۈن ئاللانىڭكى رەھمىتى بىلەن كىرىمىز. مانا بۇ. دېگەندىكى دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، لەئىن كۇنتە ئەكسەرتەل خۇتبەتە لەقەد ئەرەزتەل مەسئەلەتە دەپتۇ. ئەتىك. ھەر ئاينى ئەگەر بولساڭ سەن گەپنى قىسقا قىلماقچى بولساڭ. ئەكسەرتە، يەنى خۇتبە دېگەن گەپ. گەپنى قىسقارتماقچى بولساڭ، سەن جەزمەن يۈز ئۆرۈگۈنسەن نېمىدىن؟ سوراشتىن. ئايمۇ، مامۇ، يەنە ئاي قانداق، مۇنداق دېمە. سەن ئۆزەڭ خالاپ ئەگەر گەپنى قىسقا قىلىمەن، ئىخچام قىلىمەن دېسەڭ، ئۇنىڭدىن كېيىن گەپ سوراشنى نېمە قىل، ئۇنىڭدىن سورىمىغىن. مەن ناھايىتى ئىخچام مۇشۇنداق گەپنى شۇ قىلىمەن دەپ، ئاندىن كېيىن، ما يەردە ئەمدى لەئىن كۇنتە ئەقسەتەل خۇتبەتە دېگەن بۇ ھېلىقى شەرت بولۇپ، ئۇنىڭكى جازاسى ئەتىقىن نەسەمەتە. ھەر ھالدا ئەگەر سەن گەپنى قىسقا قىلماقچى بولساڭ، قانداق قىلىپ مەن ساڭا گەپنى قىسقىنى تەلەپ قىلىپ مۇشۇ قىلماقچى بولساڭ، يەنى جەزمەن سەن يۈز ئۆرۈيسەن، ئۇ چاغنىڭ ئۆزىدە مەسىلە، جۈملە مۇئتەرىزە. ئۇ چاغنىڭ ئۆزىدە سوراشتىن سەن يۈز ئۆرۈپ، ئىككىنچى قىل ئانداقمىدۇ، مۇنداقتۇ دېمەي دەپ ئۇنىڭدىن شۇ قىلمايسەن. مۇشۇنداق گەپنى قىسقا قىلىشنى سەن قىلماقچى بولساڭ، ئۇ چاغ نېمە قىل؟ گەپنى قىسقا قىلىپ، خۇلاسىلەپ دېمەكچى بولساڭ، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە قىل؟ ئەتىقىن نەسەمەتە. مانا جاننى ئازاد قىل. قۇل ئازاد قىل. گەدەننى نېمە قىل؟ يەش. فۇككە دېگەن فەككە يەفۇككۇ. نەسەرە يەنسۇرۇ بابىدا بۇ ئەمىر. ئانداق بولغاندىن فۇككەر رەقەبەتە. يەنى گەدەننى نېمە قىلغىن؟ يەشكىن. دېگەندىن كېيىن ئەمدى قۇل ئازاد قىلىش بىلەن گەدەننى يېيىش ئەسلىدە بىر مەنىدە بىر گەپ، لېكىن ئوخشىمايدىغان تەرىپى بار. دېگەندەك بۇ ئادەم دېدى، ئەۋەلەيسە ۋاھىدەن. بۇ قۇل ئازاد قىلىش بىلەن گەدەننى يېيىش ئىككىلىسى بىر گەپ ئەمەسمۇ؟ دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى. دېگەندىكى ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، ياق، ئىككىسى بىر گەپ ئەمەس. ئىتقۇن نەسەمە، جان، نەسەمە دەيدۇ، جان دېگەن گەپ، نەپس دېگەن گەپ. مانا جاننى ئازاد قىلىش دېگەن گەپ شۇكى، سەن مانا يالغۇز بولغايسەن، شۇ قۇلنى ئازاد قىلىشقىلا. سەن پەقەت قۇلنى ئازاد قىلسەن، ئۇ چاغدا ئىتقۇن نەسەمە بولىدۇ. رەقەبە، مانا گەدەننى يېشىشنىڭكى ئۆزى نېمە دېگەن گەپ دېسەك، گەدەننى يېشىش دېگەن شۇكى، ياردەم قىلغايسەن شۇ گەدەننىڭكى ئاشۇ پۇلىدا. مانا گەدەننىڭكى پۇلىدىكى ئاشۇ گەدەن قۇلۇپ قالغان نېمە بارغۇ، سەن ئۇنى ئازاد قىلىنىش ئۈچۈن مۇكاتەپ بولغان بولسا، مانا ئۇ ئادەم پۇل تېپىپ، مانا ئازاد بولغان گەپ. مانا شۇ ئادەمگە سەن ئازاد بولغان دەپ ئۇنىڭغا پۇلىغا نېمە قىلىسەن، ياردەم قىلىسەن، ئۇ چاغدا بۇ فۇككۇ رەقەبە بولىدۇ، دېدى. دەپ ئاندىن كېيىن ۋەل مىنھەتۇر نېمە؟ ۋەكۇبۇ، ۋەكۇفۇ. دەپ، مانا جەننەتكە ئەكىرىدىغان ئىش مانا قانداق قىلىش ئىكەن؟ مانا قۇل ئازاد قىلىش. مانا ئەڭ كاتتا، مانا ئىسلام دىنىمىز تەرەققىي قىلغان ئىشنىڭ بىرى، قۇل ئازاد قىلىش. ئىككىنچىسى، بىر ھەدىيەدۇركى، ئۇ نېمىدى؟ يەنى تۆگىدۇركى، ئۇ ناھايىتى سۈت جىق چىقىدىغان بىر تۆگىنى نېمە قىلىش؟ مانا سەدىقە بېرىۋېتىش. چۈنكى ئۇ زاماننىڭكى ئۆزىدە مانا يېمەك، ئىچمەك ئۇسسۇزلۇققا بولغان ئاساس نېمە؟ يېمەكلىك. ئۇ ئەرەبلەردە ئۇ چاغ نېمە ئىدى؟ تۆگىنىڭ سۈتى ئىدى. تۆگىنىڭ سۈتى بولسا ئۇلارغا بىر قانچە كۈن بىر نەرسە قوينىڭكى، نېمىنىڭكى، قوناقنىڭ يا بۇغداينىڭ يېمىكى بولسىمۇ، سۇ بولمىسىمۇ ياشاپ كېتىتتى. شۇ بۇ كاتتا ئەمەل. ۋەكۇپ دېگەن، يەنى سۈتى ناھايىتى جىق چىقىدۇ دېگەن گەپ. مىنھە دېگەن گەپ ئەسلىسى بېرىش دېگەن گەپ، يەنى ھەدىيە قىلىپ بېرىلگەن شۇ تۆگىنىڭ ئۆزىنى مىنھە دەيدۇ. يەنە بىرسى ئاندىن كېيىن مانا قايتىش. جەننەتكە ئەكىرىدىغان ئىشنىڭ يەنە بىرسى ۋە قايتىشتۇر. مانا رەھىمنىڭكى ئىگىسىكى زۇلۇم قىلغۇچىدۇ ئۇ رەھىم ساڭا. ساڭا نېمە قىپتۇ؟ رەھىمدىن چىققان. يەنى ئاكاڭ ياكى ئاچىسىڭنىڭ ياكى ئاكا-ئۇكاڭ يا ئاپاڭ ياكى يېقىن بىر تۇغقانلىرىنىڭ ئۆزى، يەنى قانداش. مۇشۇ تۇغقانلىرىنىڭ ئۆزى ساڭا زۇلۇم قىپتۇ. سېنى تىللاپتۇ، سېنى گېپىڭگە ئۇنىماپتۇ، سېنى ئاچچىقىنى كەلتۈرۈپتۇ. مانا مۇشۇنداق قىلغان بولسا، شۇ تۇغقىنىڭ سەن يەنە قايتا قايتىش. قايتىپ، ۋاي دەپ، ئاغا نېمە قىلىش، ئۇنىڭغا سەن ئانداق قىل، مەنمۇ گەپ قىلمايمەن، مەن تىللىغاننى ئانداق قىلىمەن دېمەڭ. ئۇ ئاشۇنداق قىلىپ تۇرۇۋالسا، ۋاي قانداق ئاكا، ۋاي ئىنىم قانداقراق ئەھۋال، ۋاي سىڭلىم قانداقراق ئەھۋال، ۋاي تاغام قانداق ئەھۋال سىلىنىڭ دەپ قايتىدىن ئۇ ئادەمگە مانا ئۇ ئوتتۇرىدىكى مۇناسىۋەتنى ئەسلىگە كەلتۈرۈش. بۇ ئەڭ نېمە ئۇ؟ كاتتا ئەمەلنىڭكى نېمىسى ئۇ بىرى. مانا بۇ كاتتا ساۋاب. مانا بۇ. ئەگەر كۈچۈڭ يەتمىسە شۇ ئىشقا، يەنى يۇقىرى دېگەن ئىشقا سەن كۈچۈڭ يەتمەپتۇ. يەتمىگەن بولسا قانداق قىل؟ ماقۇل. يا ئۇ كۈچۈڭ يەتمەپتۇ دېگەننىڭ ئۆزى، يا ئۇ ئىش ساڭا بولماپتۇ، يا قول يوق، ياكى بولمايدۇ، تۆگە يوق، ياكى بولمايدۇ، ھەممىنىڭ تۇغقانلىرى ناھايىتى ياخشى. ئۇنداق بولغاندىن كېيىن ئۇ ئىش سەندە قىلاي دېسەڭ يوق. ئۇنداق بولغاندىن كېيىن قانداق قىل؟ ئۇنىڭ كۈچۈڭ يەتمىسە پەس، سەن يېمەك بەرگىن ئاچ ئادەمگە. ئاچ قالغان، ئاچ غېرىب مىسكىن، ئاچ كىشىلەرگە نېمەگىن سەن ئۇنى قورسىقى تويغۇزغۇدەك نەرسە بەر. ۋە ئۇسسۇز، ئۇسساپ كەتكەن ئادەمنى نېمە قىل؟ سۇغا. ئىسقى، ساقا، ياسقى، زەمئان دېگەن، مانا بۇ ئەتشان دېگەن مەنىدە. ئاشۇ ئۇسساپ كەتكەن، سۇ يوق، ئاشۇنداق ئىنسانلارنىڭ ئۆزىگە سەن سۇ ئېلىپ، ئاشۇ پۇل بېرىپ، ئاشۇنى نېمە قىلغىن، ئۇنى سۇغا. ۋە بۇيرۇغىن سەن ئىنسانلارنى مەرۇپ ئىشقا بۇيرۇڭ. يەنى شەخسىي ئىش، ھەممە ئادەم قىلالايدۇ بۇنى. ۋە توسقىن سەن ئىنسانلارنى نېمىدىن؟ مۇنكەر ئىشتىن. مانا بۇ يەردە بۇ ئالىم ئۆلىما يا مەلۇم دەرىجىدىكى ئىنسانلارنىڭ ۋەزىپىسى ئەمەس. مانا مۇشۇ ئايەت ھەدىسكە ئاساسەن، ھەر بىر مۇئمىن، ھەر بىر مۇسۇلمان كىمنىڭ كۈچى يەتكەن بولسا، ئاشۇ دېيەپ توغرا بىر شەكىلدە چۈشەندۈرۈپ، ئۇقتۇرالاپ، ئاشۇنداق قىلغان بولسا، بۇ ئادەم ياخشى ئىشقا بۇيرۇش كېرەك. بۇيرۇشنىڭ ئۆزى ئىللاكى ئاغزىدا ئەمەس، ئەمەلىيىتىدە، ئۆزى ھەرىكىتىدە ئاشۇنداق قىلسىمۇ، مانا بۇ نېمە ئۇ؟ بۇيرۇغانلىق ھەم توسقانلىق بولىدۇ. مانا بۇ. ئەگەر ئاشۇنداقمۇ نېمە قىلمىسا، كۈچۈڭ يەتمەپتۇ. ئۇ چاغدا ئۆزى ئاچ قالغان ئادەمنى يېمەك بېرەلمەيدىكەن، ئۇسسۇز قالغان ئادەمگە سۇ بېرەلمەيدىكەنسەن ياكى بىر ئادەم توسۇش نېمىتىڭ يوق. ئۇ چاغدا قانداق قىل؟ فەكۇففە لىسانەكە ئىللا مىن خەير. ئانداق بولغاندىكىن سېنىڭ تىلىڭنى ھەممىنى نېمە قىل؟ يىغ. كەپ، يەنى يىغ ئۇنى. يىغ ئۇنى، توس. تىلىڭنىڭ ھەر قانداق ۋاقىت، ھەر قانداق ۋاقىت تىلىڭنى توس، گەپ قىلىشتىن. ئىللا بىخەيرىن، ئىللا مىن خەير. لېكىن توسماڭ ياخشىلىقتىن. ياخشىلىق بولسا قۇرئان ئوقۇش، زىكىر تەسبىھ ئېيتىش، مانا دەرس ئوقۇش، دەرس ئۆگىتىش، مۇشۇنداق خەقنى ئەمرى بىل مەرۇپ قىلىش، مۇنداق گەپتىن توسما. ئەمما ئۇنىڭدىن باشقا ئوشۇق گەپتىن تىلىڭنى نېمە قىل؟ توس. دېدى، دەيدۇ. مانا ئەخلاقچۇ، مانا مۇشۇ ئەمدى. مانا بۇ ھەدىسنى ئىمام بايھەقى شۇئەبۇل ئىماندا رىۋايەت قىلدى. ئۈچىنچى پەسىل. ھە. ئەمر ئىبن ئەبەسە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى: بىر ئادەمكى ياسىسا ئۇ ئادەم بىر مەسچىتنى، بىر مەسچىتنى ياساپتۇ. نېمىشقا؟ تاشۇكى زىكىر قىلغان ئاللانى شۇ مەسچىتتە. مانا مەسچىتتە مانا ئاللانىڭكى ئۆزىنى مانا نېمە قىلسۇن؟ مانا ئاللانى شۇ مەسچىتتە زىكىر قىلىنسۇن، ئىبادەت قىلسۇن، قۇرئان ۋە ھاكازا بىر نەرسە ئوقۇسۇن دەپ بىر ئادەم بىر مەسچىتنى نېمە قىپتۇ؟ ياساپتۇ. دۇنيادا مانا ياسىلىدۇ شۇ ئادەم ئۈچۈن بىر ئۆينى جەننەتتە. جەننەتتە بىر ئۆي ياسىلىدۇ. ناھايىتى كاتتا ساراي دېگەندەك سەن ئاي دۇنيادا بىر مەسچىت ياساپتىڭ دەپ ئاللا جەننەتتە بىر ئۆينى قىلىپ بېرىدۇ، بىر ساراي، كاتتا ئۆينى ياساپچۇ بېرىدۇ. بىر ئادەمكى مانا ئازاد قىلسا ئۇ ئادەم مۇسۇلمان بىر جاننى. مۇسۇلمان بولغان بىر ئادەمنى ئازاد قىلىپ قۇل بولۇپ كەپتىكەن. ئۇ چاغدا بولىدۇ، مانا شۇ ئادەمنىڭكى پىدىيىسى جەھەننەمدىن بولىدۇ. يەنى بولىدۇ، شۇ ئازاد قىلغان ئاشۇ نېمە مۇسۇلمان قۇل ئۇ ئادەمنى قۇتقۇزۇۋالغانلىق بولىدۇ دوزاختىن. يەنى دوزاخقا پۇل بېرىپ، پىدىيە بېرىپ، يەنى ئازاد قىلغان، مۇسۇلمان قۇلنىڭ ئۆزىنى ئانىغا بېرىپ كىرمەكچىكەن، بۇ ئادەم خاتا ئىش قىلىپ قويۇپتۇ، ھارام بىر ئىشلارنى. بۇنىڭغا قارىتا بۇ ئادەم دوزاخقا كىردى. ئەمدى دوزاختىن قۇتۇلۇش ئۈچۈن ئا ئادەم ئانىچۇ بەرگەن بولدى، پىدىيە قىلىپ، ئۇ ئادەم دوزاخقىچۇ كىرمەيدۇ، دېدى، دەيدۇ. يەنى دېمەك، مۇشۇنداق قۇل ئازاد قىلىشنىڭكى كاتتا مۇشۇنداق نېمىسى بار. مەن دوزاخقا كىرىش مۇپتىلا ھۆكۈم قىلىنىپ قالغان بولسا، بۇ ئادەمنىڭكى ئۆزى مانا بۇ ئۇچۇ دوزاختىن چىقىدۇ، كىرمەيدۇ دوزاخقا. ۋە بىر ئادەمكى، مەسىلەن، ومن شاب شيبة في سبيل الله. ئەمدى بىر ئادەم قېرىپتۇ، ئاقىرىپتۇ. ئۇ ئادەم بىر ئاقارماقلىقى، چېچى ئاقارماقلىقى ئاللانىڭ يولىدا. يەنى ئاللانىڭ دىنىنى ئالىي قىلىمەن، ئاللانىڭ دىنىغا خىزمەت قىلىمەن، مەن دىن ئۈچۈن مۇشۇنداق كۈرەش قىلىمەن، ھەرىكەت قىلىمەن دەپ يۈرۈپ، بۇ ئادەم ئۆزىنىڭ شەخسىي ئىشى ئەمەس. شەخسىي ئىشى ئەمەس. پۇل تاپىمەن، قورسىقىمنى باقىمەن، ئوبدان ياشايمەن، ئوبدان ئۆي ئالىمەن، ئوبدان ماشىنا ئالىمەن ۋە خەقنىڭ ئالدىدا مېنىڭ مۇنداق دەپ قالسۇن دېمەستىن، ئۇ ئادەمنىڭ ئاساس مەقسىتى نېمىكەن؟ ئاللا ئۈچۈن، ئاللانىڭ دىنى ياخشى بولسۇن، خەق بىلسۇن، ئاڭلىسۇن دەپ، مانا شۇ جەرياندا بۇ ئادەم تا ياش ۋاقىتتىن تارتىپ، بالاغەت يەتكەندىن تا قېرىغان قەدەر بۇ ئادەم چېچى ئاپئاق ئاقىرىپ كېتىپتۇ. يەنى قېرىپتۇ. شۇ يولدا شۇنداق. قان بولسا مانا بولىدۇ شۇ ئادەم ئۈچۈن مانا بۇ ئاقارغان چاچنىڭكى ئۆزى مانا قىيامەت كۈنىدە بىر نۇر بولىدۇ. نۇر بولۇپ قىيامەت كۈنى كۈن يوق، ئاشۇ قاپقاراڭغۇ تۇرغان ۋاقىتنىڭ ئۆزىدە مۇشۇ دۇنيادا ئاقىرىپ كەتكەن ئاق چاچنىڭ ئۆزى ھەر بىرسى بىردىن نۇر بولۇپ، شۇ ئارقىلىق بۇ ئادەم ئاشۇ قاراڭغۇ جاينىڭكى، قاراڭغۇ ئاشۇ پۇل سىراتنىڭكى، ئەرساتنىڭكى ئۆزىدە بۇ ئادەم ئاشۇ جەننەتكىچە ئوتتۇرىچە كىرىپ كېتىدۇ، دېدى، دەيدۇ. مانا بۇ ھەدىسنى ئىمام مۇھيى سۈننە، شەرھى سۈننە دېگەن كىتابىدىچۇ رىۋايەتچۇ قىلدى. ئۈچىنچى پەسىل. غەرىب ئىبنى ئىياشى دەيلەمى رەھىمەھۇللاھدىن رىۋايەت قىلىندى. دېدى ئۇ غەرىب. كەلدۇق بىز، ۋاسىلە ئىبن ئەسقە رازىياللاھۇ تائالا ئەنھۇ قېشىغا كەلدۇق. دېدۇق، كېلىپ. نېمە دېدۇق؟ ھەدىس سۆزلەپ بەرسە بىزگە بىر ھەدىسنىكى يوق ئۇنىڭدا نى ئوشۇق، نى كام. مانا نى ئوشۇق، نى نېمە يوق، مانا كام. بولمىغان بىر گەپ ھەدىسى سۆزلەپ بەرسىلە دەپتۇ. دېدۇق دەيدۇ. دېسەك، شۇنىڭ بىلەن بۇ ۋاسىلە ئىبن ئەسقە رازىياللاھۇ تائالا ئاچچىقى كېلىپ كەتتى دەيدۇ. چۈنكى ۋاسىلە ئىبن ئەسقە رازىياللاھۇ تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالامغا 3 يىلمۇ خىزمەتنى قىپتىكەن. كاتتا بىر ساھابە. ئاچچىقى كېلىپ كەتتى دەيدۇ. ئاچچىقى كېتىپ دېدىكى، جەزمەن سىلىنىڭ بىرىڭلار ھەر ئاينى ئوقۇيدۇ، نېمىنى، قۇرئان ئوقۇيدۇ. ۋاھالۇكى بۇ ئادەمنىڭكى مۇسھەپى، مانا ئۆزىنىڭكى ئۆيىدە نېمە ئۇ ئېسىقلىق. قۇرئانى كەرىم ئۆيدە بار. قۇرئانى كەرىم ئۆي بار تۇرغان قۇرئاننى ئوقۇيدۇ. ئوقۇپ تۇرۇپ بۇ ئادەم مەن قۇرئان قارىماي ئوقۇپ قويدۇم دەپ بەزىدە مانا ئوشۇق دەپ قويىدىغان بار، بەزىدە كام ئوقۇپ قويىدىغان بار يەنە. كام ئوقۇپ قويسىلەر. كام ئوقۇپ قويدۇڭ. قۇرئان بولمىسا ئۆيدە بار. ئۇنداق بولغاندىن كېيىن سىلەر قۇرئاننى ياد دەپ تۇرۇپ، ھەممىنى بىلىمەن تۇرۇپ، بەزى ۋاقىتتا شۇنداق ئۇنتۇلۇپ قېلىپ ياكى مۇنداق ئانداق بولىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن سىلەر مۇشۇ گەپنىمۇ دەمسىلەر؟ دېگەندىكى بىز دېدۇق بىز. گەپ شۇ، بىز ئىرادە قىلدۇق، بىر ھەدىستىكى ئۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن ئاڭلىغان ھەدىسنى نېمە قىلدۇق؟ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن ئاڭلىغان بىر سۆز، ھەدىس بولغان بولسا، بۇنى بىزگە دەپ بەر دەپ مۇشۇنى ئىرادە قىلدۇق دېدى. دېگەندىن كېيىن بۇ ۋاسىلە دېدىكى، ھە، ماقۇل دەپ. مانا كەلدۇق بىز پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىغا كەلدۇق. بىز ئۈچۈن بولغان بىر ھەمراھ، يەنى بىر تۇغقاننىڭكى ھەققىدىكى، مانا ئىجاب قىلىنغان ئىدى ئۇ تۇغقان دوزاخقا. دوزاخقا كىرىشكە رەسمىي مۇھەققەق بولغان بىر ئادەمنىڭكى ھەققىدە شاپائەت، قانداق بولا دەپ پەيغەمبەر قېشىغا كېلىپ، پەيغەمبەرنىڭ قېشىغا شۇ كەلدۇق. يەنى بىر ئوغرىلىق قىلىپ قويۇپتۇ، يا زىنا قىلىپ قويۇپتۇ، مۇشۇنداق يا خاتا بىر ئىشنى قىلىپ قويۇپتىكەن ئەمدى. شۇ ئادەمنىڭ ھەققىدە بىز پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا كېلىپ قۇتۇلدۇرۇۋالدى، مۇشۇ ئادەم قانداق بولا دەپ مۇشۇ كەلدۇق. دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەئتىقۇ ئەننى، مېنى ئازاد قىلىڭلار، شۇ سىلىنىڭكى ئاشۇ تۇغقىنىڭلاردىن قۇل ئازاد قىلىڭلار. قۇل ئازاد قىلساڭلار، مېنى ئازاد قىلىدۇ ئاللا تائالا شۇ تۇغقىنىڭنىڭكى ھەر بىر ئەزاسىنىڭكى باراۋىرىگە مەن دوزاختىن بىر ئەزانى نېمە قىلىدۇ؟ ياكى بولمايدۇ شۇ قۇلنىڭكى ھەر بىر ئازاد قىلغان ھەر بىر قۇلنىڭكى مانا باراۋىرىگە، قۇلنىڭ ئەزاسىنىڭ باراۋىرىگە دوزاختىن ھېلىقى تۇغقىنىنىڭكى ئەزاسىنى ئازاد قىلىدۇ. دەپ مۇشتاقچۇ دېگەنتى دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن بىر ئادەم ئۆزى ما دۇنيادا خاتا، ھارام ئىشنى قىلىپ كىرىپ، مۇشۇنداق دوزاخقا كىرىش لايىق بولۇپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە قانداق قىلىش كېرەك؟ بىر قۇلنى ئازاد قىلغان بولسا، ئاللا تائالا شۇ ئازاد قىلىنغان قۇلنىڭكى ھەر بىر ئەزاسىنىڭكى باراۋىرىدە، ئاشۇ ئادەمنىڭكى مانا دوزاخقا كىرىش ئومۇمىي بەدەلدە كىردى يا، ھەر بىر ئەزاسىنى مانا ئۇ دوزاختىن قۇتۇلدۇرۇپ قالىدۇ دېگەنتى. يەنى دېمەك، قۇلنى ئازاد قىلىش مانا مۇشۇنداق كاتتىچۇ ساۋاب دەيدۇ. سەمۇرە ئىبن جۇندۇب رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. مانا دېدى سەمۇرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، سەدىقىنىڭكى ئەڭ كاتتىسى شاپائەتتۇر. شاپائەت. مانا بۇ شاپائەت بىلەن قانداق قىلىنىدۇ؟ قۇلنى يېشىلىدۇ، دېدى، دەيدۇ ئەمدى. مانا ئىبادەتنىڭكى ئەڭ كاتتىسى قۇتقۇزۇۋېلىش. شاپائەت قىلىپ نېمە قىلىش؟ قۇتقۇزۇۋېلىش. ئاشۇنداق بىر ئاچا-سىڭلىسى يا بىر ئاپا ياكى بىر تۇغقانلىرى ئاشۇنداق بىر ئادەم قۇل چۈشۈپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم ئاشۇ تۇغقىنىمنى ئازاد قىلىمەن دەپ، ئۇ ھېلىقى تۇتۇۋالغان، ئەسىرگە چۈشۈپ قالغان، قۇل بولۇپ قالغان، قۇل قىلغان ئاشۇ ئادەمنىڭ قېشىغا بېرىپ، ۋاي، ئۇ مېنىڭ ئاپامتى، نېمىتى بىر قۇتقۇزۇۋاتقان بولسا، بىر ئازاد قىلىۋاتقان بولسا دەپ، مەن ئاشۇنىڭكى ھەققىدە، ۋاي، ئەگەر قىلسا مانداق بېرەي سىلىگە، مانچە پۇل بېرەي مەن، مانداق قىلاي دەپ، ئاشۇنداق قۇتقۇزۇپ، ئاشۇنداق ئىش قىلغان بولسا، مانا بۇ نېمە؟ ئەمەللەرنىڭ ئىچىدىكى ئەڭ كاتتا نېمە ئۇ؟ سەدىقىنىڭ ئىچىدىكى ئەڭ كاتتا سەدىقە. دېدى، دەيدۇ. يەنى دېمەك، مانا بىر ئادەمنىڭكى ئاشۇنداق تۇغقانلىرى، مانا يېقىن تۇغقان، ئاشۇ ئاكا-ئىنا، ئاشۇ نېمىلىرى، ئاشۇنداق بىر قۇل بولۇپ قالغان بولسا ياكى تۈرمىگە كىرىپ قالغان بولسا، مانا مۇشۇنىڭكى يولىدا مېڭىپ، شۇ ئارقىلىق كاپىرنىڭكى شۇ تۈرمىسىدىن ئەچىقىمەن دەپ، مانا ئاشۇنداق قىلغانلىقنىڭ ئۆزى بۇ بىر سەدىقە بولۇپ، سەدىقىنىڭكى ئىچىدىكى ئەڭ كاتتا سەدىقىنىڭ نېمىسى ئۇ بىرى دەيدۇ ئەمدى. مانا ھازىرقى دەۋرىمىزدەك، «ۋاي، تۈرمىگە ياتسا ئۆزىگە يېتىپتۇ» دېمەستىن، مانا بۇ دىننى ئالىي قىلىمەن، ۋەتەننى مۇستەقىل قىلىمەن، مانا، دەپ، مانا خەلقنى مۇشۇ كاپىرلارنىڭكى زۇلۇمىدىن قۇتۇلدۇرىمەن دەپ كۈرەش قىلغان بولسا، شۇ دىننى ئالىي قىلىمەن دەپ ئوقۇتىمەن ياكى ئۆگىتىمەن ياكى ئاڭلايمەن يا تەرجىمە قىلىمەن دەپ ئاشۇ ئارقىلىق تۈرمىگە كىرىپ قالغان بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە مانا مۇشۇ ساۋاب. مۇشۇنىڭ يولىدا ماڭغان بولسا، مۇشۇنداق نېمە بولىدۇ، ئۇ ئادەمگە ساۋابچۇ بولىدۇ ئەمدى. ئەمما ئۆزىدىكى باشقا سەۋەبتىن، شەخسىي جىنايەت بولۇپ قاپتۇ، بۇ بۇنىڭ ئىچىگە چۈشۈپ كىرمەيدۇ ئەمدى. ھەممىمىزگە مەلۇم. بابۇ ئىئتاقىل ئەبدىل مۇشتەرەكى ۋە شىرائىل قەرىبى ۋەل ئىتقى بىل مەرەدى. بۇ مانا ئورتاق بىر قۇلنى ئازاد قىلىش ۋە يېقىن بىر تۇغقىنىنى سېتىۋېلىش ۋە كېسەللىك ھالەتتە قۇلنى ئازاد قىلىشقا ئالاقىدار بولۇش توغرىسىدىكى بابتۇر بۇ دەيدۇ. شۇ توغرىلىق پەيغەمبەر ئەلەيھىسسالام كەلگەن ھەدىس بار. ئەمدى بۇ بۇرۇنقى دەۋرنىڭ ئۆزىدە بىر ئادەم قانداقكى ھازىرقى دەۋرنىڭكىدەك، مەسىلەن، بىر كالىنى يا ئېشەكنى يا قوينى ئورتاق ئالغاندەك يا ماشىنىنى، ئۇ دەۋرنىڭ ئۆزىدە بىر ئادەمنىڭ ئۆزىنى بىر قانچە ئادەم يا ئىككى ئادەم ئەڭ تۆۋىنى ئاشۇنداق ئورتاق ئالىدىغان بىر ئىش باركەن. ئورتاق ئېلىپ ياكى تىجارەت قىلىمىز دەيدىغان يا ئىشلىتىمىز. ئۇ چاغنىڭ ئۆزىدە ما يېرىم كۈن يا بىر كۈن مانىدا، بىر كۈن ئانىدا كېلىپ ئاشۇنداق ئىشلەيدىغان گەپ ئەمدى. شۇ چاغنىڭ ئۆزىدە شۇنداق بوپتىكەن. ئەمدى شۇ جەرياندا ئاشۇنداق بولغاندىن كېيىن ئورتاق بىر نېمىنى، ئاشۇنداق بىر قۇلنىڭ ئۆزىنى ئازاد قىلسا بۇ قانداق بولىدۇ؟ بىر ئادەم ئازاد قىلىۋېتىپتۇ ئۆزىنىڭ ھېسسىسىنى. بۇ قانداق بولىدۇ؟ ئۇنىڭدىن كېيىن ئۆزىنىڭ يېقىن تۇغقىنىنى، مەسىلەن، يېقىن تۇغقىنى قالغان ئاتىسى يا ئاپىسى، يا ئاچا سىڭلىسى، ياكى ئاكا ئىنىسى، ياكى نەۋرىلىرىنى بۇ ئادەم قۇلكەن ئۇنى سېتىۋېتىپتۇ. سېتىۋالسا، ئۇ قانداق بولىدۇ؟ يەنە بىرسى ھالەتتىكى كېسەل ھالەتتە تۇرۇپ بۇ ئادەمنىڭكى ئۆزى قۇللارنى ئازاد قىلىۋېتىپتۇ. يەنى ئۆلەر ۋاقتىنىڭ ئۆزىدە بىر مۇنچە قۇللىرى باركەن، ئاپىرىپ مەن ئازاد قىلىۋەتتىم دەپتۇ. يۈرەمدۇ مۇشۇنداق ئازاد قىلىۋاتقان ئازاد بولامدۇ، بولمامدۇ؟ مانا مۇشۇ توغرۇلۇق پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن كەلگەن نېمە بار؟ ھەدىسچۇ بار دەيدۇ. ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى، دېدى ئىبن ئۆمەر، بىرىنچى پەسىل. ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىندى، دېدى ئۇ ئىبن ئۆمەر، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بىر ئادەمكى ئازاد قىلغان بولسا، ئۇ ئادەم ئۆزى ئۈچۈن بولغان نېمىنى، بىر شىركىنى، يەنى ئۆزى ئۈچۈن بولغان بىر نېسىۋىنى، نېسىۋىسىنى نېمە قىپتۇ؟ ئازاد قىپتۇ. مەسىلەن، بىر قۇل باركەن، ئۇنىڭدا ئىككى ئادەم ئورتاقكەن. شۇ ئۆزىنىڭكى يېرىم، قۇلنىڭكى يېرىم ھېسسىسى ئۇ ئادەمنىڭكى ئىكەن، بۇنى ئازاد قىلىۋېتىپتۇ. مانا قۇل ھەققىدە. ۋە بوپتۇ، مانا بۇ ئازاد قىلغان ئادەم ئۈچۈن مانا بىر پۇل بوپتۇ، مال بوپتۇكى، يېتىدىكەن بۇ مال، قۇلنىڭ پۇلىغا يېتىدىكەن. مەسىلەن، قۇلنىڭ ئۆزىنى 10000 سوم ئالىدىكەن. ئاپىرىپلا يېرىمىنى، ئەمدى 5000 سومىنى نېمە قىلىۋېتىپتۇ ئادەم؟ يېرىمىنى ئازاد قىلىۋېتىپتۇ. ئەمما يەنە ئۇ ئادەمنىڭكى قولىدا يەنە 5000 سومغا يەتكۈدەك پۇل بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە باھالىنىدۇ قۇلنى شۇ ئادەمگە ئەدلىنىڭ باراۋىرىدە. ئاشۇ ئادەم باھالىنىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ما يېرىمى مانچە پۇل، ئومۇمىي ساتساق، ما 10000 سومتى. ئاندا ئۇنىڭكى يېرىمى 5000 سېنىڭ بوپتۇ، ما 5000چۇ. مانا سەن بېرىسەن بۇنى. ئاندا يېرىمنى ئازاد قىلغاندىن كېيىن، مالىمۇ سەن ئازاد قىل، ئەمدى ساۋابنى سەن ھەممىنى پۈتۈن ئال، دەيدىغان گەپ. چۈنكى يېرىم ئازاد بولۇپ، يېرىم قۇلۇپ قالسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ تەس ئۇنى نېمە قىلغۇزماق. ئاندىن كېيىن بېرىلىدۇ، مانا شۇ ئادەمنىڭكى ئورتاقلىرىغا ئۆزىنىڭ نېسىۋىسىنى بېرىلىدۇ. مەسىلەن، يېرىم 5000نى بېرىمىز، ئىككى ئورتاق بولغان بولسا، ئۈچ، تۆت ئورتاق بولغان بولسا، ئۇ چاغدا 2.5 مىڭنى بېرىدىغان گەپ دەيدۇ. ۋە ئازاد قىلىنىدۇ شۇ ئادەمنىڭ قۇلى. ئازاد قىلغۇچى ھەقىقىي ئادەم ئاش باشتا ئۆزىنىڭ نېسىۋىسىنى ئازاد قىلغان ئادەم شۇ بولىدۇ. دەيدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن ئا قۇلنىڭ ئۆزى ئازاد قىلغان ئادەم مەۋلاسى بولىدۇ. مەۋلاسى بولغاندىن كېيىن ئۇ چاغدا بۇ قۇلنىڭكى ئاش پۇل مال ئەگەر تۇغقانلىرى بولمىغان بولسا، ئۇنىڭكى مىراس ھەققىلىرى ئاش ئازاد قىلغان ئادەم بولىدۇ. شۇنىڭ بۇنداق پايدىسى بار. ۋە ئەگەر ئۇنداق بولمىسا، ئەگەر ئۇ ئادەمنىڭ پۇلىمۇ يوق، مەسىلەن، 10000 كويلۇق، 10000 سوملۇق بىر قۇلكەن، تۆت ئادەم ئورتاقكەن. ئانداق بولغاندىن كېيىن، ئۆزىنىڭ نېسىۋىسىدىكى 2.5 مىڭلىقنى ئازاد قىلمىسا، 7.5 مىڭ قېلىپ قالىدۇ، 7.5 مىڭ پۇل باركەن. ئاشۇنداق بولىدۇ. ئەگەر پۇل بولمىسا قانداق قىلىدۇ؟ پۇل بولمىسا، ئۇ چاغدا ئۆزى ئازاد بولىدۇ، شۇ قۇلدىن ئانداق بىر ئەمەس، ئازاد بولدى. يەنى 4 كۈن، تۆت ئادەم ئورتىدا 4 كۈن ئىشلەيدىغان گەپكەن. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم قانداق قىلىدۇ؟ بۇ قۇل، 4 كۈننى بۆلۈپ، بىر كۈن مانىدا، بىر كۈن مانىدا. بىرسى بىر كۈنلۈك ئازاد بولغان، بىر كۈن ئۆزى ئەركىن بولىدۇ ئەمدى. قالغان كۈن قۇل بولىدىغان گەپ. مۇشۇنداق بولىدۇ، دېدى. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلدى، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بىر ئادەمكى ئازاد قىلغان بولسا، ئۇ ئادەم بىر پارچىنى، شىخس، نېمىدىكى؟ قۇلدىكى. قۇلدىكى بىر پارچىنى ئازاد قىپتۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئازاد قىلىدۇ بۇ قۇلنىڭكى ھەممىسىنى، ئەگەر ئۇ ئادەمنىڭ شۇ پۇل بولسا. يەنى ئۇ ئادەمنىڭكى شۇ قۇلدا تۆت يا بەش ئادەم، تۆت ئادەم ئورتاقكەن. ئۇ ئادەم ئۆزىنىڭكى پارچىسى بولغان 2500 سوملۇق ئاشۇ نېمىنى ئازاد قىلىۋېتىپتۇ. ئازاد قىلىۋاتقان بولسا، ئەگەر بۇ ئادەمنىڭ يۇقىرىقى ھەدىستەك پۇل بولغان بولسا، ھەممىنى ئازاد قىلىسەن. ھەممىنى ئاشۇ 7500نى ئۈچ ئادەمگە سەن 2500، 2500 بېرىسەن دەپ مۇشۇنداق قىلىمىز. ئەگەر ئۇ ئادەم مال بولمىسا، مايى دېسا، ئەمدى 7500 بەرگۈدەك پۇلى يوق. ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا تىرىشىشنى تەلەپ قىلىنىدۇ قۇلدىن. نېمە قىلىنىدۇ؟ تىرىشىشنى تەلەپ قىلىنىدۇ. مانا شۇ قۇلغا مەشقۇق بولمىغان ھالەتتە. يەنى قۇلنىڭ ئۆزىگە ناھايىتى ئېغىر، مۇشەققەت كەلمىگەن ھالەتتە قۇلنىڭكى ئۆزىنى ئەمدى 2500 ئازاد بولدى يا، 7500 قېلىپ قالغاندىكىن، 7500 سەن ئۇنىڭغا ناھايىتى، مانا، تىرىشسەن، مۇكاتەپ بول ئەمدى. ئانداق بولغاندىكىن ما پۇلنىڭكى ئۆزىنى، 7500نى ئۇ چاغنىڭكى ئۆزىدە ما ئۈچ ئادەمگە 2500، 2500 مانداق دەپ بەر دەپ، ئۇنىڭغا قۇلغا مۇشەققەت، يەنى ئېغىرلىق سالماي، ئۇنىڭ ۋاقتىنى جىقراق بېرىپ، زادى پالان ۋاقىت قىلىپ بەر دېمەي، ئۇنىڭ ۋاقتىنى سەل ئۇزارتىپ، ئۇنى يا 2 يىل، يا 3 يىل قىلىپ، مانا مۇشۇنداقچۇ قىلىنىدۇ دېدى، دەيدۇ ئەمدى. مانا قۇللۇق تۈزۈمدىمۇ ئىسلام دىنىمىز قۇللارغا مۇشۇنداق مېھرى-مۇھەببەت، مانا ئىنسانلاردەك مۇئامىلە قىلىشتىن ئىبارەت بولغان مانا بۇ نىزام قانۇنچۇ بەركەتكەن. ئىمران ھۇسەين رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، شۇنداق دەپ جەزمەن بىر ئادەم ئازاد قىلدى. ئۆزى ئۈچۈن بولغان يەتتە قۇلنى ئازاد قىپتۇ. ئۆزى ئۆلە ۋاقىتتا. ئۆلەي دېگەن ۋاقىت ئۆزىدە ئۆزىنىڭ ئالتە دانە قۇلى باركەن، ئۇنى سەن ئازاد قىلدى، ئازاد قىلدى دەپ ئازاد قىلىۋېتىپتۇ. ئۇ ئادەم ئۈچۈن ئۇلاردىن باشقا بىر مېلى يوق. پەقەت ئالتە دانە قۇلى باركەن. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇلارنى پەيغەمبەر ئەلەيھىسسالام قىچىدى. ئازاد قىلىۋاتقان قۇلنى ئەكېلىڭ، ماڭا كەلسۇن بۇ دەپ. ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى ئۈچ قىسىم قىلىپ بۆلدى. ئالتە قۇلنى ئۈچ پارچە قىپتۇ. ئۈچ پارچە قىلغاندىن كېيىن، ئاندىن كېيىن ئۈچ پارچە قىلغاندىن كېيىن، مانا شۇ بىر ئادەم ئۆزىنىڭكى ئاشۇ ئۆلە ۋاقتىنىڭ ئۆزىدە ۋەسىيەت قىلىپ، پۇل مېلىنىڭكى ھەممىنى ۋەسىيەت قىلىپ بېرىۋاتقان بولسا ئاقمايدۇ. ئۈچتىن بىرى ئاقىدۇ. ئىككىسى شۇ قالغان ۋارىسلارنىڭ ھەققى بولىدۇ. مانا بۇ، شۇنى قارىتا دەۋاتىدۇ. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا چەك تاشلىدى ئۇلارنىڭ ئوتتۇرىسىدا. مانا ئۈچتىن، ئۈچتىن قىلىپ ئالتە بولغاندىن كېيىن چەك تاشلاپتۇ. ماۋۇ قايسى بىرسى ما چىقىپ قالسا، ئىككىسى ئازاد بولىدۇ، قالغان تۆتى مانا قۇل بولىدۇ دەپ چەك تاشلاپ قىپتۇ. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام قانداق قىلدى؟ شۇنىڭ بىلەن ئىككىسى چىقتى، چىققاندىكى ئىككىنى ئازاد قىلدى. مانا ۋە تۆتنى قۇل قىلدى. تۆتنى قۇل قىلغاندىكىن ئۇ چاغنىڭ ئۆزىدە ۋەسىيەتنىڭكى ئۈچتىن بىرى ئۇ چاغ يۈرگەن بولدى. ۋە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ۋەسىيەت قىلغان ئادەمگە، ئازاد قىلىۋاتقان ئادەمگە ناھايىتى قاتتىق سۆزلىدى دېدى. سەن مۇشۇنداقمۇ قىلامسەن؟ دېگەندەك. مانا بۇ ھەدىسنى ئىمام مۇسلىم رىۋايەت قىلدى ۋە بۇ ھەدىسنى ئىمام نەسەئىي ئىمران ھۈسەيندىن رىۋايەت قىلدى ۋە زىكىر قىلدى. لەقەد ھەممەمتۇ ئەللا ئۇسەللى ئەلەيھ. جەزمەن مەن، مانا نىيەت قىلىپ قالدىم، شۇ ئۇنىڭ ناماز ئوقۇمىغايمەن. ئەگەر مۇشۇنداق قىلىپ ئۆلۈپ كەتكەن بولسا، مەن ناماز ئوقۇماي، جىنازا نامىزى ئوقۇماي دەپ مۇشۇنداق ئويلاپ قالدىم. مۇشۇنداق بىر خاتا ئىش قىلامدۇ بۇ؟ دېدى، دەيدۇ. ۋە دېدى، ئۇنىڭ ئۈچۈن يەنە ناھايىتى قاتتىق سۆزنى شۇ دېدى، دەيدۇ. ۋە يەنە بىر رىۋايەتتە ئەبۇ داۋۇدنىڭكى، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەگەر شاھىت بولسام مەن ئۇ ئادەمگە دەپنە قىلىشتىن بۇرۇن، دەپنە قىلىشتىن بۇرۇن مەن بۇنىڭ جىنازا نامىزى بولۇپ قالسا، مەن بۇ ئادەمنى مۇسۇلمانلارنىڭكى قەبرىستانلىقىغا دەپنە قىلمايتتى. مۇشۇنداقمۇ ئىش قىلامدۇ، ھە؟ ئۆزىنىڭكى ئالدىدا مۈلكى تۇرسا، ئالدىدا قۇلى، بۇنىڭ باشقا مال يوق تۇرسا، بۇ ئادەمنىڭ بالا-ۋاقىسى بار، خوتۇنلىرى بار. بۇنىڭ ھېچقانداق بىر نەرسە قىلىپ قويماي، ئاشۇ ھەممىنى ئازاد قىلىۋاتىمەن دەپ ئاشۇنداق قىلامدۇ بۇ؟ چۈنكى ئۆلە ۋاقتىنىڭ ئۆزىدە ئاشۇنداق قىلغان ئۆزى ئۆلۈپ كەتكەندىن كېيىن ئا مال، ئا قېلىپ قالغان، ھايات قېلىپ قالغان كىشىنىڭكى ھەققى ئۇ. ھەققىگە تاجاۋۇز قىلىش ئېغىر گۇناھ شۇ. يەنى دېمەك، ئۆلە ۋاقىتتا مۇشۇنداق قۇل ئازاد قىلىپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە شۇ قۇلنىڭكى ئۆزى باشقا مېلى بولمىغان بولسا، ئۈچ ھەسسە بۆلۈپ، بىر ھەسسىسى يۈرىدۇ، ئىككى ھەسسىسى يۈرمەيدۇ دەيمىز. ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. مانا دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. مانا مۇكاپاتلىيالمايدۇ، بېرەلمەيدۇ. مانا ھەققىنى بېرەلمەيدۇ، بىر بالا ئۆزىنىڭكى ئاتىسىنىڭكى ھەققىنىچۇ بېرەلمەيدۇ. مانا بالا ئۆزىنىڭكى ئاتا-ئانىسىنىڭكى ھەرقانچە ئىش قىلىپ بەرسىمۇ، ئاشۇ نېمە قىلغان، ئاشۇ قورسىقىدا كۆتۈرۈپ ئاپىسى باققان. ئۇنىڭدىن كېيىن تۇغقاندىن كېيىن 2-2.5 يىل ئاشۇ ئەمچەكتە باققان. شۇنداق كېچىسى قوپسا يىغلاپ ئاشۇنداق باققان. ئۇنىڭدىن باشقا ئۇنىڭدىن كېيىن چوڭ قىلىپ ئاشۇنداق بالاغەت يەتكۈزۈپ ئادەمدەك قىلىپ قويغان. ئاش ئارىلىقتىكى ئىشلارغا نىسبەتەن، مەن بىر ئادەم ئاتا-ئانىسىغا قارىتا بۇنى مەن قارشىلىقىنى بېرەي، قانداق قىلسام شۇنى قارشىلىقىنى بېرەلەيمەن دېگەن ئىشنى ھېچقانداق بىر ئادەم شۇ قىلالمايدۇ. بۇ دۇنيادا كۈچ يەتمەيدۇ. نېگە؟ شۇكى تاپقاي ئۇ ئادەم شۇ ئاتا-ئانىسىنى ياكى ئاتىسىنى بىر قۇل تاپقاي. بىر ئادەم قۇل چۈشۈپ كەپتۇ، مەسىلەن. ئۇنىڭدىكى بۇ ئادەم ئۇنى نېمە قىلغاي؟ ئۇنىڭدىكى سېتىۋالغاي. شۇنىڭ بىلەن ئۇ نېمە بولىدۇ؟ ئازادچۇ بولۇپ كېتىدۇ. مانا ئاشۇنداق ئاتا-ئانىسى، مۇشۇنداق ئاپىسى ئاشۇنداق قۇل بولۇپ قالغان بولسا، ئۇنى سېتىۋېلىپ قانچە پۇل بولسا، شۇ ئارقىلىق ئازاد قىلغان بولسا، ئاندىن كېيىن زە شۇ ئاتا-ئانىسىنىڭكى باققان ئاشۇ مۇكاپات قارشىلىقىنى بۇنىڭ بىلەن ئۆتىيەلەيدۇ، بولمىسا ئۆتىيەلمەيدۇ، دېدى، دەيدۇ ئەمدى. يەنى دېمەك، يېقىن بىر تۇغقاننىڭكى ئۆزىنى بىر ئادەم، ئاشۇ مەيلى ئاپىسى، يا ئاتىسى، ئاكا ئىنىسى، يا ئاچا سىڭلىسىنى قۇل بولۇپ قالغان بولسا، ئۇنى ئېلىش ئاماناملا ئازاد بولۇپ كېتىدۇ، ئاپتوماتىك ھالەتتە. بەزى ئۆلىمالار دەيدۇ، ياق، ئاشۇ سېتىۋالغاندىن كېيىن ئۇ ئادەم رەسمىي ئازاد قىلمىسا بولمايدۇ، ئازاد قىلىش كېرەك دەيدۇ. بىزنىڭكى ھەنىپىي مەزھەپتە بىر ئادەم ئۆزىنىڭكى ئاتىسى ياكى ئاچا سىڭىللىرى، ئاكا ئىنىلىرى، تۇغقانلىرى مۇشۇنداق، مېنى ۋارىس بولغان تۇغقانلىرىنىڭ ئۆزى، مېنى قۇل بولۇپ قالغان بولسا، ئۇنى ئالغان ھامان ئاغزىدىن قويۇۋەتتىم دېمىسىمۇ ئازاد بولۇپ كېتىدۇ دەيدۇ. چۈنكى ئاتا-بالا بۇ تۇغقان ئۆزىدە بۇ يەردە ئۇ مال-مۈلۈك بولمايدۇ. ھەممىسى بىر دەيدۇ. جابىر رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، شۇنداق دەپ جەزمەن بىر ئادەم ئەنساردىن بولغان بىر ئادەم، بىر قۇلنى مۇدەببەر قىلدى. دەببەرە يۇدەببىرۇ، تەدبىر دەيدۇ. دەببەر دېگەن دۇبۇرغا كەينىدە دېگەن گەپ. مۇدەببەر قىلدى دېگەن مەن ئۆلۈپ كەتكەندىن كېيىن سەن ئازاد دېگەن گەپ بولىدۇ. مۇدەببەر دېگەن. يەنى بىر ئادەم ئۆزىنىڭ قۇلىنى ئۆلگەندىن كېيىن، سەن نېمە قىلىسەن؟ سەن ئازاد بولىسەن دەپتۇ. بۇنداق دېيىش نېمىشقا؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە، ئۆلگەن ۋاقىت ئۆزىدە ئادەم مېنىڭ خىزمىتىمنى بەك قىلىدۇ دەپ ئاشۇنداق دەيدىغان گەپ ئۇ چاغنىڭ ئۆزىدە. ۋە بولماپتۇ بۇ ئادەم ئۈچۈن بۇنىڭدىن باشقا ھېچقانداق بىر قۇل بولماپتۇ. مېنى بولماپتۇ. شۇنىڭ بىلەن بۇ گەپ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا يەتتى. يەتكەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاندىن كېيىن بۇ قۇلنى قېچىپ ئەكېلىپ، ئاندىن كېيىن قانداق قىلدى؟ مانا، مەن يەشتەرىھى مىننى. بۇنى مەندىن كىم سېتىۋالىدۇ؟ دەپتۇ. ئەمدى ئا ئادەمنىڭ ئۆزى، ئا قۇلنىڭ ئۆزى مۇدەببەر قىلسىمۇ، ئۇ ئادەم مۇلكى بولسىمۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە ئۇ؟ ئەينى زاماننىڭكى ئۆزى دەۋلەتنىڭكى رەئىس بولىدۇ. ئانداق بولغاندىكىن بۇ توغرا نېمىنى شۇ بەكىتىدۇ. ئۇنداق بولغاندىكىن، ئا ئادەمنىڭ شەخسىي مۈلكى بولسىمۇ، لېكىن دۆلەت ئېتىبارى بىلەن، دۆلەت دېگەن شۇ ئۆزىنىڭ پۇقراسىنىڭكى ھەممىسىنى ئۆزى مېنىسىنى ئېلىپ، ئاشۇ قازى ئانداق مۇنداق قىلالايدۇ يا ھۆكۈم قىلىپ، شۇ. ئانداق بولغاندىكىن پەيغەمبەر بۇ توغرا بولماپتۇ دەپ، ئۇنى قايتۇرۇپ ئەكىرىپ، ئۇنداق بولمايدۇ دەپ. ئانداق بولسا، ئۇنداق ئىش بولسا، ئەمىسە، مانا ساتىمەن دەپ، قۇلنى كىم مەندىن ئالىدۇ، سېتىۋالىدۇ دەپتۇ. شۇنىڭ بىلەن بۇ قۇلنىڭ ئۆزى نۇئەيم ئىبن نەھام دېگەن ئادەم 800 دىرھەمگە نېمە قىلىۋالغانتى؟ سېتىۋالغانتى. 800 دىرھەم سېتىۋالغاندىن كېيىن، ئاندىن كېيىن بۇنى ئۆلگەندىن كېيىن مەن ئازاد دېگەندىن كېيىن ۋەسىيەت بولىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭكى ئۈچتىن بىرى ئاندىن كېيىن ئۇنى سەدىقە قىلىۋاتقان گەپ. قالغىنىنى ئاندىن كېيىن تۇغقانلىرى قىلىپ قالغان مىراس بولىدۇ. ۋە يەنە بىر رىۋايەتتە ئىمام مۇسلىم ئۈچۈن سېتىۋالغان ئىدى بۇ قۇلنى مانا نۇئەيم بىن ئابدۇللا ئەدەبىي 800 دىرھەمگە. مانا بۇنى پەيغەمبىرىمىز، بۇنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قېشىغا ئېلىپ كەلدى. ئاندىن كېيىن بۇ 800 دىرھەمنىڭ ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇ نېمىگە، ھېلىقى ئادەمگىچۇ بەرگەنتى. مانا ما پۇل مانا، سەن بۇنى ئەگەر قىلماقچى بولساڭ، مانىڭكى مانچىلىكنى قىل دەپ بېرىپتۇ. ئاندىن كېيىن دېدى، مانا، 800 دىرھەم پۇلنى بېرىپ. ئەمدى ئۇ چاغنىڭ ئۆزىدە 800 دىرھەم دېگەن گەپ، بىر دىرھەمنىڭكى ئۆزى ھازىر 3.5، 3 گرام، 3.5 گرام ئەتراپىدىكى ئۈچتە 20، 30 نەچچە، ھەللە شۇنداق گرام بىر كۈمۈش. ئاندىن بولغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە، 800 دىرھەم بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئالتە كەلدى ئۈچ، 18، يەنى 2000 گرام كۈمۈش بولىدىكەن. يەنى 2000 گرام كۈمۈش دېگەن ھازىرقى شۇ، 1600، 1700 دوللار ئەتراپىدا بولىدىكەن. يەنى 15,000 TL ئەتراپىدىكى بىر ئادەمنى ئېلىپ ئالىدىكەن. ھازىر مانا شۇنى قارىغان ۋاقىت ئۆزىدە ھازىر پۇلدا. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، ئەنە پۇلنى ئادەم بېرىپ، ئىبدە بىنەپسىك. ئالدى بىلەن ئۆزۈڭدىن باشلا. ئۆزۈڭدىن باشلاپ، شۇ نەپسىڭگە نېمە قىل؟ ئالدىدا ئۆزۈڭگە شۇ نەپسىڭگە سەدىقە قىل. ئۆلگۈچە سەن قاچانلىق ئۆلىسەن، ئۇ چاغدا ھازىر قىلىۋاتتىم دېمەي، ئۆلگەن قەدەر پۇل يەتكۈدەك نەرسە شۇ ئۆزۈڭگە قىل خەجلە. ئەگەر ئۇ نەرسىنىڭ ئۆزى سەندىن، ئۇ ئېشىپ قالسا، يەنى ئۆزۈڭگە بەرسەڭ، ئۆزۈڭ يەپ ئىچىپ كېمىيەمنى ئوشۇقكەن. ئۇ چاغدا بالىۋاقىڭ خوتۇنۇڭغا بەر. خوتۇنۇڭغا قىل، ئايالىڭغا، بالىۋاقىڭغا. ئەگەر بۇ سېنىڭكى ئەھلىدىن بىردە بىر شەي ئېشىپ قالسا، ئۇنىڭدىكى نېمە قىلسا، ساڭا ئەڭ يېقىن بولغان تۇغقىنىڭغا قىلىسەن. ئەگەر بۇ يېقىن تۇغقاننىڭ ئۆزىدىنمۇ ئېشىپ كەپتۇ بۇ نەرسىنىڭ ئۆزى ئاشۇنداق بولۇپ قالغان بولسا، مانا مۇشتاق، مۇشتاق قىلىسەن. ئۇنىڭدىن كېيىن ئەسەبىي، ئۇنىڭدىن كېيىن قوشناڭ، ئۇنىڭدىن كېيىن يان قوشناڭ، ئوتتۇرا قوشناڭ، مانا مۇشۇنداق مىللىتىڭ، مانا مۇشۇنداق قىلىسەن دەپ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا دەپ بەردى، ھازىر دەيدۇ. بىز بايان قىلدى، ئاندىن كېيىن فەبەينە يەدەيك. ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېدى؟ فەبەينە يەدەيك. سېنىڭكى ئالدىڭدىكى قوشناڭ. ئۇنىڭدىكى ئوڭ قولۇڭدىكى ئوڭ تەرىپىدىكى قوشناڭ، سول تەرىپىدىكى قوشناڭدىن باشلايسەن دەپ ھەممىنى بايان قىلىپ مۇشۇنداق ئۆگىتىپ قويدى دەيدۇ. يەنى سەدىقە قىلىشنىڭكى ئۆزى، مانا بىر ئادەم ئاشۇ قۇل بولغان بولسا، ئۆلەر ۋاقتىنىڭ ئۆزىدە ئاشۇنداق مانا بۇ ئازاد قىلىۋاتقان بولسا، ئەگەر ئۇنىڭكى پۇلى بولمىغان بولسا، ئۇ يېنىپ كېلىدۇ. يېنىپ كېلىپ، ئۇنى ئاندىن ئۈچ قىسىمغا بۆلۈپ، يا سېتىپ بەرىۋالسام دېگەندەك، مانا مۇشۇنداقچۇ قىلىمىز. سەدىقىنىڭكى قانۇنىيىتى مانا زاكات پەرزىنى زادى بېرىمىز. ئۇنى زادى بەرمىسە ئۇ كىشىنىڭ ھەققى. ئەمما زاكاتتىن ئېشىپ سەدىقە بەرمەكچى بولساق، مانا سەدىقە بېرىشنىڭكى تەرتىپى مۇشۇ. مۇشۇنداقچۇ بېرىمىز. ئىككىنچى پەسىل. ھەسەندىن رىۋايەت قىلدى. بۇ كىشى سەمۇرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىدۇ. مانا سەمۇرە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلدى، دېدى پەيغەمبەر. بىر ئادەمكى، مانا ئىگە بولسا ئۇ ئادەم، مانا رەھىم ئىگىسىگە. يەنى رەھىم، مەھرەم ئىگىسىگە. يەنى بىر ئاش بالىياتقۇدىن چىققان، ئاشۇنداق بىر تۇغقىنىغا ئىگە بولۇپ قاپتۇ، ئۇ نېمە بولىدۇ؟ دەرھال ھۆر بولۇپ كېتىدۇ، دەيدۇ مانا ھەدىس مانا. مانا ئاتىسى، ئاپىسى، ئاكا-ئىنىسى، ئاچا-سىڭلىسى. مانا ئاشۇنداق مېنىڭ بولغان بولسا، شۇنداقلا ئىگە بولۇپ قاپتۇ. بۇ ئادەم يا ئولجا چۈشۈپ قاپتۇ، ياكى ئۇنى تەقسىم قىلىنىپتۇ، يا ئېلىپ قاپتۇ، يا بىر ئادەم ھەدىيە قىلىۋېتىپتۇ. ئۇ ئادەمگە شۇنداق تۇغقىنىنىڭ ئۆزىنى ئاپتوماتىك ھالەتتە بۇ ئازاد بولۇپ كېتىدۇ. دەيدۇ. ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلدى، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. قاچانكى تۇغسا، بىر ئەر كىشىنىڭكى دېدىكى تۇغسا ئۇ كىشىدىن، مانا بۇ دېدەك، مانا ئازاد بولۇنغۇچىدۇر شۇ ئادەمنىڭكى دۇبۇرىدىن. يا ئۇ ئادەمدىن كېيىن. يەنى ئۇممۇ ۋەلەد. ئۇممۇ ۋەلەد دەيمىز بۇنى. ئۇممۇ ۋەلەد دېگەن ئاشۇ ئۇ ئادەمنىڭ ئايال قۇلى بولغان بولسا، ئۇنىڭ بىلەن مەيلى جىنسىي مۇناسىۋەت ئۆتكۈزەمدۇ، قانداق قىلسا مەيلى. ئۇنىڭكى سانى يوق. مانچە قۇلۇڭ بولغان بولسا، مەن مانچە ئايال بىلەن، مۇشۇنداق يېقىنداشلىق قىلالايسەن، ئۇنى يۇقىرىسى قىلالمايسەن دېگەن گەپ يوق. بۇ يەردە تۆت ئايالنىڭ ئارىسى بولىدۇ دېگەن گەپ ھۆر ئايالغا قارىتىلغان گەپ. ئەمما ئۇ ئادەمنىڭكى 100، 200 يا بىرەر مىڭ ئاشۇنداق قۇل بولغان بولسا، قۇل دېدەك ئاياللار، ئۇ چاغدا كۆڭلى قايسى بىلەن قىلسا بولۇۋېرىدۇ، ئۆزىنىڭ مۈلكى ئۇ. مانا مۇنداق بىر نېمە بار. ئەمدى ئانداق بولغاندىكىن، بۇ ئادەم شۇ قىلىش، شۇ ئىش بولۇش جەريانىدا بىر قۇل ئايال بۇ ئادەمنى تۇغۇلۇپ كەپتۇ. تۇغۇلغان بولسا، ئۇنى نېمە دەيدۇ ئىسلام دىنىمىزدا؟ دىنىمىزدا ئۇممۇل ۋەلەد. يەنى ئۇ ئادەمنىڭكى بالىسىنىڭ ئاپىسى بولىدۇ. بالىسىنىڭ ئاپىسى بولغاندىن كېيىن بۇ ئادەم بۇ بالىسىنىڭ ئاپىسىنى ئۆزى ساتالمايدۇ. ساتالمايدۇ. يا بىرسى ھەدىيە بېرەلمەيدۇ. ھېچقانداق قىلالماي، بۇ ئادەم ئۆلگەندىن كېيىن ئاپتوماتىك ھالەتتە ئازاد بولۇپ كېتىدۇ. بۇنى دەيدۇ. جابىر رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئۇ جابىر. مانا ساتتۇق بىز، مانا ئۇممۇ ۋەلەدنى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئەبۇ بەكىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭ زامانىدا، ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭ زامانىدا، مانا ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ زامانى بولۇۋىدى. ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بۇ ئۇممۇل ئەۋلادنى سېتىشتىن نېمە قىلدى؟ توستى، شۇنىڭ بىلەن ياندۇق دەپتۇ ما ئادەم. ئەمدى بۇ ئادەمنىڭكى جابىر ئىبن ئابدۇللا، بەلكى بۇ ئادەم پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئۇممۇ ۋەلەدنى مۇشۇنداق سېتىشقا بولمايدۇ، ئازاد بولۇپ كېتىدۇ دېگەن گەپنىڭكى سۆز ھۆكمى بەلكىم يەتمىگەن بولۇشى مۇمكىن. يەتمەي شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام زامانىدا ئۆزىنىڭ بىلگىنى دەيدۇ ئەمدى. ئەبۇ بەكرىنىڭ زامانى بەلكىم شۇ ئادەم شۇ يا ھەممىسى ئاشۇ يەردە تۇرغان بولسا يا باشقا بىر يىراق يەردە تۇرغان بولسا، شۇنداق قىلىپ دەپ ئاشۇنداق چۈشىنىپ ئاشۇنداق دېگەن بولۇشى مۇمكىن. لېكىن ئۇ قانداق بولىدۇ؟ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى زامانىدا تارتىپ بۇ ئۇممۇل ۋەلەد سېتىشقا بولمايتتى، يەنى يۇقىرىقى ھەدىستەك. ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى ئىبن ئۆمەر، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بىر ئادەمكى بىر قۇلنى ئازاد قىلسا، ۋاھالۇكى ئۇ ئادەم ئۈچۈن بىر قۇل ئۈچۈن بىر مېلى باركەن. ئۇنداق بولسا، شۇ قۇلنىڭكى مېلى ئۇ ئازاد قىلغان ئادەمگە بولىدۇ. لېكىن شۇكى شەرت قىلغانكى سەييىد. ئاشۇ خوجىسى شەرت قىلىۋالسا، ئۇ چاغدا ئۆزىنىڭ بولمايدۇ. بولمىسا ئازاد قىلغان ئادەم بولىدۇ. يەنى بىر ئادەم، بىر ئادەمنىڭ قۇلىنى بىر ئازاد قىلىۋېتىپتۇ. يەنى بولدى، مانا پۇل مەن بەرمىسە ئازاد دەۋاتقان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ قۇلنىڭكى ئۆزىنى بۇ ئادەم تىجارەت قىلىشقا رۇخسەت بېرىپتىكەن. شۇ ئادەمنىڭ قۇلىنىڭ قولىدا پۇل باركەن، مال باركەن. ئۇ چاغدا ئازاد قىلغان ئادەم ئۈچۈن بېرىۋاتىمىز پۇلنىڭ ئۆزىنى. لېكىن سەييىد شەرت قىپتۇ. ياق، مېنى ئازاد قىلساڭ، مانا شۇ پۇل بولىدۇ. ئانى مەن تىجارەت قىلىشقا مەن رۇخسەت بەرگەنتىم، پۇل مېنىڭكى بولىدۇ دېسە، ئۇ چاغدا، نېمە بولىدۇ؟ سەييىدنىڭ بولىدۇ. بولمىسا، شۇ ئازاد قىلغان ئادەمنىڭ شۇ بولىدۇ دەيدۇ. ۋە ئەبۇل مەلىھدىن رىۋايەت قىلدى. بۇ ئادەم ئۆزىنىڭ ئاتىسىدىن رىۋايەت قىلدى. شۇنداق دەپ جەزمەن بىر ئادەم ئازاد قىلغان ئىدى. ئۇ ئادەم بىر غۇلامنىڭكى بىر قىسمىنى، بىر پارچىسىنى ئازاد قىلغان ئىدى. بەز بۇ گەپنى پەيغەمبەر ئەلەيھىسسالام زىكىر قىلىندى. زىكىر قىلىندى، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، لەيسە لىللاھى شەرىك. ئاللا تائالا ئۈچۈن شېرىك يوق. ئاللانىڭ شېرىكى يالغۇز بىر زات، تەك بىر زات. ئۇنداق بولغاندىكىن، شۇنىڭ بىلەن، دەپ، ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام رۇخسەت قىلىپ، دۇرۇس قىلدى. شۇ قۇلنىڭ ھەممىسىنى ئازاد قىلىشنى. سەن ئازاد قىلساڭ، ھەممىنى قىل، يېرىمنى ئازاد قىل، يېرىمنى دېمە. ئاللا ئۈچۈن تەك، بۇ تەكلىك پەقەت ئاللاغا بولىدۇ. ئانداق ئاللاغا بىز ھەممە ئىشنىڭكى تەك-تەك بولۇشىنى ياخشى كۆرىمىز. ئانداق بولغاندىكىن سەن ئازاد قىلماقچىساڭ، يېرىمىنى، ئۈچتىن بىرىنى قىلماي، ھەممىنى شۇ قاۋا، دېدى، دېدى. يەنى دېمەك، قۇلنى ئازاد قىلغان ۋاقىت ئۆزىدە، ئەمدى بۇ ئامال بار، ھەممىنى شۇ قىلىۋېتىش كېرەك. يېرىمىنى قىلدىم، ئۈچتىن بىرىنى قىلىۋەتتىم دەپ، ئاشۇنداق ئادەت بولىدىكەن ئۇ چاغنىڭ ئۆزىدە. سەپىنە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئۇ سەپىنە، بىر مەن ئۇممۇ سەلەمە رەزىياللاھۇ تائالانىڭغا بىر مەملۇك ئىدىم مەن، قۇل ئىدىم دەيدۇ. دېدى، بۇ ئۇممۇ سەلەمە، ئازاد قىلىمەن سېنى، دېدى. ۋە شەرت قىلىمەن ساڭا، شۇكى خىزمەت قىلغايسەن پەيغەمبەر ئەلەيھىسسالامغا مادامىكى سەن ھايات كۆچۈرسەن. ئەمما ئازاد قىلىمەن، ئەمما ھاياتىڭدا ئاشۇ ھاياتلىق كۆرگەن ۋاقتىڭدا ھاياتلىق بولسا پەيغەمبەر سەن خىزمەت قىلىسەن دەپتۇ. دېگەندىن كېيىن شۇنىڭغا دېدىم مەن، ئىللەم تەشتەرى ئەلەييە ما پەرەقتۇ. ئەگەر سەن ماڭا شەرت قىلمىساڭ، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىنمۇ مەن ھايات تۇرمۇش كۆچۈرگەن مۇددەتنىڭ ئىچىدە مەن پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلمايتتىم؟ ئايرىلمايتتىم. سەن دېمىسەڭمۇ؟ دېدى. شۇنىڭ بىلەن مېنى ئازاد قىلدى ۋە ماڭا، نېمە قىلدى؟ شەرت قىلدى. يەنى ئاشۇنداق شەرت قىلسا نېمە ئىكەن؟ دۇرۇسكەن دەيدۇ ئەمدى. بەزەنلەر بولمايدۇ دەيدۇ ئەمدى. ئەمرۇ شۇئەيبتىن رىۋايەت قىلدى. بۇ كىشى ئۆزىنىڭ ئاتىسى، ئاتىسى دادىسىدىن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلىدۇ. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. مۇكاتەب ئەمدى. ئەسلى شۇ چاغنىڭ ئۆزىدە قۇللۇق دەۋر بىر قانچە خىل بولىدۇ. بىرسى رىق، يەنى ئومۇميۈزلۈك، يەنى قۇل دەيمىز، رىق، يەنى ھېچقانداق. ئىككىنچىسى ئۇممۇ ۋەلەد، يەنى بالىسى بولۇپ قالغان ئۇ ئايالدىن. ئۈچىنچىسى مۇدەببەر، يەنى ئۆلگەندىن كېيىن مەن ئازادسەن دەيدىغان. مانا يەنە بىرسى مۇكاتەب. مۇكاتەب دېگەن نېمە؟ كەتەبەن، كېلىشىم قىلغان. كېلىشىم قىلغان، قىلىنغان قۇل. يەنى، قۇل بىلەن ئادەم كېلىشىم قىلىدۇ. ئۇ ئادەم دەيدىكى، مانچە مۇددەتنىڭ ئىچىدە، يا بىر يىل، يا ئىككى يىلنىڭ ئىچىدە ماڭا 10000 كوي ياكى 20000 كوي تېپىپ بەرسەڭ، تېپىپ بەرسەڭ سەن ئازاد دەيدۇ. بۇ نېمە؟ مۇكاتەب دەيمىز. مانا مۇكاتەب، مانا مۇكاتەب دېگەن، مۇكاتەب بىر قۇلدۇر. مادامىكى قېلىپ قالسا شۇ قۇلنىڭ ئۈستىگە ئۆزىنىڭكى مۇكاتىبىسىدىن بىر دىرھەم قېلىپ قالسا. بىر دىرھەم قېلىپ قالىشلىق ئۇ نېمە بولىدۇ؟ قۇل ھالەتى بولىدۇ. دېدى، دەيدۇ. ئەمما مۇكاتەبنىڭ ئۆزىنى مانا قانداق بولىدىغان گەپ؟ ئۇ چاغدا بۇ ئادەم ئۇنى ساتالمايدۇ، ھەم بىر ھەدىيە قىلىپ بېرەلمەيدۇ ئەمدى. ئەمما ئەگەر ئۇ مۇكاتەب قىلغاندىكى دېگەن پۇلنى دېگەن ۋاقتىدا ئەكىرەلمىسە، ئۇ چاغنىڭكى ئۆزىدە ئۇ ئاپتوماتىك ھالەتتە يەنى قۇللۇق يېنىپ كېتىدۇ. ئۇممۇ سەلەمە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى ئۇممۇ سەلەمە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. مانا قاچانكى بولسا، سىلىنىڭكى مۇكاتەبنىڭ قېشىدا سىلىنىڭ بىرىڭلار بولسا، قاچانكى بولسا مۇكاتەبنىڭ قېشىدا سىلىنىڭ بىرىڭلار مانا ۋاپا شەكلىدە مانا ئاشۇنداق بولغان بولسا، پەس ھىجابلانسۇن. شۇ بىرىڭلار شۇ قۇلدىن، شۇ مۇكاتەبتىن نېمە قىلسۇن؟ مانا ھىجابلىنىپ مۇشتاقچۇ قىلسۇن، دېدى، دەيدۇ. ئەمدى بىر مۇكاتەبنىڭ قېشىدا سىلىنىڭ بىرىڭلار، سىلىنىڭ مۇكاتەبتە سىلىنىڭكى بىرىڭنىڭكى بىر ۋاپا قىلغۇدەك بىر نەرسە باركەن. يەنى قانداقكەن؟ سىلىنىڭكى ئاياللار ئەمدى. ئاشۇنداق بىر ئەر قۇرۇلغانكەن بىر ئايال ياكى ئۇ ئەر قۇل. ئۇ چاغدا قۇل بىلەن خوجا ئايالنىڭكى ئوتتۇرىسىدا مەھرەملىك، نامەھرەملىك بولمايدۇ. پەقەت ئۇ ھېلىقى ئايالنىڭكى ئۆزى، ئۆزىنىڭكى مۇشۇ يۈزىنى، يو بىلىكىنى مۇشۇ كۆرسەتسە بولىدۇ. ئۇ قۇلغا نىسبەتەن، ئەركەك قۇلغا نىسبەتەن مۇشۇ كۆكسى، ئالدى، دۈمبىسى مۇشۇ تىزىنىڭكى تەھتىگە ئۇنىڭغا مانا ئۆرەت بولىدۇ. ئەمما ئۇنىڭدىن باشقىسى، قۇل ئەرگە نېمە ئەمەس، ئۆرەتچۇ ئەمەس. ئەمدى دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، مۇشۇنداق بىر قۇلنى ئازاد قىلىپ مۇكاتەپ قىلىشقان بولساڭلار، شۇ چاغدا قۇل سىلىگە نېمە قىلىدىكەن؟ پۇلنى بېرىش تېخى باركەن. ۋاپا دېگەن شۇ. ۋاپا قىلىدىغان نەرسە باركەن. تېخى بەرمىسە بولمايدىكەن، يا بەش كوي، 10 كوي قېلىپ قېپتۇ. شۇ چاغدا بولسىمۇ، يەنە ئۇ چاغنىڭ ئۆزىدە سىلى نېمە قىلىشىڭىز كېرەك؟ ھىجابلىنىشىڭىز كېرەك. ھىجابلىنىپ، يەنە بىر تەرەپتىن مۇكاتەپ قىلدىڭ، يەنە بىر تەرەپتىن ئازاد دېگەن گەپ بولىدۇ. ئانداق بولغاندىن كېيىن ئازاد بولغان ھۆر بولىدۇ. ھۆر بولغاندىن كېيىن ھىجابلىنىشىڭىز شۇ كېرەك دېدى، دەيدۇ. ئەمر ئىبن شۇئەيب رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، بۇ كىشى ئۆزىنىڭ ئاتىسى، ئاتىسى بولسا دادىسىدىن. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى، بىر ئادەمكى مۇكاتەپ قىلغان بولسا ئۆزىنىڭ قۇلىنى 100 ئۇقىيەگە. بەس ئۇنى ئۇ ئادەم ئادا قىپتۇ، لېكىن 10 ئاۋاق قەپتۇ. مانا 100 ئۇقىيە دېگەن گەپنىڭ ئۆزى، بىر ئۇقىيە دېگەن 40 دىرھەم، 100 ئۇقىيە 400 دىرھەم بولىدۇ. 400 دىرھەم دېگەن گەپ، شۇ 1500 گرام ئەتراپىدا كۈمۈش دېگەن گەپ بولىدۇ. ئەمدى 10 ئۇقىيە قېپ قېپتۇ. ياكى دېدى، 10 دىرھەم قېپ قالغان بولسا، ئاندىكى بۇ ئادەم نېمە قىپتۇ؟ ئاجىز قېپتۇ. قالغان ئاشۇ 400 دىرھەم يا 500 دىرھەم كۈمۈشنى ئادا قىلىشتىن ئۇ چاغدا قۇللۇققا ئايلىنىپ كېتىدۇ، دېدى. قىلالماپتىمەن دەپ ئاجىز بولغان بولسا، مەن يا ئاغرىپ قېپتۇ، قىلالماي، ئۇ چاغدا دەرھال نېمە قىلىپ كېتىدۇ؟ قۇللۇق يېنىپ كېتىدۇ، دېدى، دەيدۇ. ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلدى. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلدى، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، قاچانكى يەتسە بىر مۇكاتەپكە، بىر ھەد. قاچانكى قىلىپ قويغان بولسا، يەتكەن بولسا بىر مۇكاتەپ بولغان ئادەم بىر ھەدكە يېتىپ قېپتۇ، يا ئوغرىلىق قىلىپ، يا زىنا قىلىپ قېپتۇ، ياكى بىر مىراسقا نېمە قىپتۇ؟ مېنى مىراسقا يەتكەن بولسا، ۋارىس بولىدۇ شۇ مۇكاتەپ. بىر نېمەسىنىڭ ھېسابىدىكى ئازاد بولىدۇ ئۇ ئادەم. قانچىلىك ئازاد بولغان بولسا، شۇنچىلىك نەرسىنىڭكى نېمىسىگە ئىگە بولىدۇ، دېدى، دەيدۇ. ئەمدى بىر مۇكاتەپ خاتا، يا ھارام، يا خەقنىڭ مېلىنى ئوغرىلاش، ئاشۇنداق بىر ئىش بولۇپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە شۇ ئادەمنىڭكى، مەسىلەن، 10 مىڭ كوي دېگەن بولسا، 5 مىڭ كوينى ئادا قىلىپ بولغان بولسا، 5 مىڭ كوي قېلىپ قالدىغۇ، شۇنى ھېسابلاپ، شۇ بويىچە ئاندىن كېيىن يېرىم بولغان ھەدنىڭ يېرىمىنى ئۇرىدىغان گەپ. يېرىمى ئۈچۈن يېرىم بولىدىغان گەپ. يا ئۇ ئادەم مىراسقا ئېگىپ قېپتۇ. ئېگىپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە باشقا بىر تۇغقانلىرىدىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئا ئادەم شۇ تۇغقانلىرىدىن، مەسىلەن، 10 مىڭ كوي تەگكەن بولسا، 5 مىڭ كوي بېرىپ بولغان بولسا، 5 مىڭ كوي ۋارىسچۇ بولىدۇ، دەيدۇ. يەنە بىر رىۋايەتتە شۇ ئەبۇ تىرمىزى ئۈچۈن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، مانا ئادا قىلىدۇ مۇكاتەپ، بىر نېمەسىنىڭ ھېسسىنىكى ئادا قىلدى، مانا ھۆرنىكى دىيىتىنى. ھۆرنىكى دىيىتىنى ئادا قىلغان نەرسىنىكى ھېسسىنىچۇ ئادا قىلىدۇ. قېلىپ قالغان نەرسە بولغان بولسا ئۇ، مانا قۇلنىڭ نېمىسى بولغان بولىدۇ ئۇ؟ دىيىتى بولىدۇ، تۆلىمى بولىدۇ دەيدۇ. يەنى ئۇ ئادەمنىڭ ئۆزى بىر ھۆرنى ئاشۇنداق ئۆلتۈرۈۋاتقان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ھۆر ئادەمنىڭكى ئۆزىنى باھالاپ، ئۇ چاغدا قانداق قىلىدۇ؟ ئاشۇ ھۆر ئادەمنىڭكى نېمىسىنى ھېسابلاپ، ئاشۇ مانچە پۇل ياكى قولىنى قاتقان مانچە پۇل دەپ ھېسابلاپ، بۇنى بېرىدۇ. ئۇ قېلىپ قالغان بولسا، ئاندىن كېيىن ئۇ قەرز تۇرۇپتۇ دەيدۇ. ئۈچىنچى پەسىل. ئابدۇراھمان ئىبنى ئەبى ئەمرەتىل ئەنسارى رازىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. شۇنداق دېگەن جەزمەن بۇ ئابدۇراھماننىڭكى ئاپىسى ئىرادە قىلدى، شۇ ئازاد قىلاي. مەن بىر قۇل ئازاد قىلسام بولدى دەپتۇ. شۇنىڭ بىلەن بۇ ئايال شۇ قۇلنى ئازاد قىلىشنى شۇنىڭغىچىلىك كېچىكتۈرۈپتىكى، تاڭ ئاتتۇغاي. ئەمدى ئۇ ئادەم، ئۇ ئايال قوپۇپ، ئاخشىمى مەن قۇل ئازاد قىلىۋاتىمەن، بىر ئاللا رىزالىقى ئۈچۈن دەيدىغان گەپ. دېگەندىكى شۇنى شۇ ۋاقىتتا قىلماي، بۇ تاڭ كېچىكتۈرۈپ، شۇنى تاڭ ئاتقان ئۆلۈپتۇ بۇ ئايال. قانداق بولدى ئەمدى؟ دېسە، دېدى ئابدۇراھمان. پەس دېدىم مەن قاسىم ئىبنى مۇھەممەد ئۈچۈن. ئەيەنپەئۇھا ئەن ئۇتىقە ئەنھا. نېمىكەن؟ ئاپىسى ئوخشايدۇ. بۇ ھېلىقى قاسىم مۇھەممەد دېگەن شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مەدىنەمدىكى مانا يەتتە چوڭ فۇقاھانىڭكى بىرسى، ئەڭ كاتتا مەشھۇر ئالىمنىڭ بىرسى. ئايا مەنپەئەت قىلامدۇ شۇ ئاپامغا، ئۇنىڭدىن بىر قۇلنى ئازاد قىلسام مانا، ئاش دېگەن ۋەدىسىگە مەن ئەمەلگە ئاشامدۇ؟ دەپتۇ. دېگەندىكى قاسىم دېدى. كەلدى سەئد ئىبن ئۇبادە. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى قېشىغا، يا قاسىم مۇھەممەد، ئۇ ساھابە ئوخشايدۇ. شۇڭا سەئد ئىبنى ئۇبادە پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا كەلدى. كېلىپ دېدىكى، مېنىڭ ئاپام تۈگەپ كەتتى. ئايا شۇ ئاپامغا، مەن شۇ ئاپامنىڭ ھەققىدە بىر قۇل ئازاد قىلسام، مېنى مەنپەئەت قىلامدۇ؟ دېسەم، پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، نەئەم، دېدى. مەنپەئەت قىلىدۇ دەيدۇ. چۈنكى ساۋاب ئاپىسىغا ھېچ يېتىدۇ. ئانداق بولغاندىكىن، سەن ئاشتاقچۇ، ئاپاڭ ئاشتاق دەپ ئۆلۈپ كېتىپتۇ، كېچىكتۈرۈپ. ئانداق قۇل ئازاد قىلساڭ، شۇ گېپىگە ئاساسەن ۋەسىيىتىنى ئەمەللەشتۈرگەن بولساڭ، ئۇ ساۋابچۇ بولىدۇ دېدى، دەيدۇ. يەھيا ئىبن سەئىدتىن رىۋايەت قىلىندى. دېدى ئۇ يەھيا. ۋاپات تاپ كەتتى ئابدۇراھمان ئىبن ئەبى بەكر. بىر ئۇيقۇدىكى ئۇخلىدى ئۇ ئۇيقۇنى. يەنى تۇيۇقسىزلا ئۇيقۇ ئەھۋالى، تۇيۇقسىزلا ئۇيقۇلۇق ھالەتتە شۇ ئۆلۈپ كېتىپتۇ. يەنى قەلب كىرىزى دەيمىزمۇ؟ مۇشۇ ئۆلۈپ كېتىپتۇ. شۇنىڭ بىلەن ئازاد قىلدى. مانا بۇ ئابدۇراھماندىن، ئابدۇراھماننىڭ سىڭلىسى ئائىشە، پەيغەمبەر ئايالى. ناھايىتى جىق قۇلنى ئازاد قىلدى، دېدى، دەيدۇ. ئەمدى بۇ يەردە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭكى ھاياتىدا ناھايىتى جىق قۇلنى ئازاد قىلىپتىكەن. 60-70 مىڭ دەمدۇ بىر نەرسە ئىدى. ئابدۇراھمان ئىبن ئەۋف قاتارلىق ساھابىلەرمۇ ناھايىتى جىق قۇلنى ئازاد قىلدى. بىر ئادەمنىڭكى ئاشۇ 10 مىڭ، 15 مىڭ، 20 مىڭ قۇلى بولىدىكەن. شۇنداق ئازاد قىلغان ساھابىلەر ناھايىتى جىقكەن. 300، 400، 500، 1000 ئاشتاق. ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلدى، دېدى ئابدۇللا، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بىر ئادەم بىر قۇلنى سېتىۋالغان بولسا، ئۇنىڭ ئۈچۈن ئۇ ئادەم مېلىنى شەرت قىلمىغان بولسا، ئۇ ئادەم ھېچقانداق بىر شەرتچۇ يوق. ھېچقانداق شەيئى يوق دەيدۇ. يەنى بىر ئادەم بىر قۇلنى سېتىۋەپتۇ. سېتىۋالغان ۋاقتى ئۆزىدە، ئەمىسە ما مالنى، ما قۇلنى سېتىۋالدىم. ئانداق بولغاندىكىن ما قۇلنىڭكى قولى تاپقان ۋە ھاكازا پۇل مۈلكى بولغان بولسا، ئۇنىمۇ سېتىۋالدىم شۇنىڭ ئىچىدە دېمىسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ ئادەمگە ئاشۇ، يەنى قۇلنىڭكى مال-مۈلكى ئۇ ئادەمگىچۇ سېتىۋالغان ئادەم بولمايدۇ. ئاشۇ ئىگىسى بولغان ئاشۇ ئادەم قېلىپ قالغان گەپ، پەقەت يالغۇزلا ئاشۇ قۇلنىڭ ئۇچىسى كىم بىلەنلا ئېلىپ كېتىدىغان گەپ دەيدۇ. مانا بۇ بىر كىتاب، قۇل ئازاد قىلىش بىر كىتاب. مانا بۇنىڭغا قارىتا ئىسلام دىنىمىزنىڭكى بەلگىلىگەن بەلگىلىمىسى مانا مۇشۇ. ئەمما ھازىر نېمە يوق؟ بۇنداق رەسمىي بىر جۈزئىي، يەنى يەككە جەھەتتە بىر قۇل يوق، ئەمما مىللەت جەھەتتە بار. بىزنىڭ ۋەتىنىمىزدىكىدەك، مەسىلەن، مانا مۇشۇنىڭغا، مۇشۇ ھەدىسكە ئاساسەن، ئاشۇنداق ھەرىكەت قىلساق، مانا ساۋابنىڭ ئۆزىچۇ ئاشۇ بولىدۇ ئەمدى. ئەمدى بۇ ئازاد قىلىش دېگەن گەپ يوق. ئۇنىڭغا قارىتا ئاندىن كېيىن پۇل تۆلەپ، تۈرمىدىن ئەچىقىپ، مۇشۇنداق بىر قىلغان ئىشلار، بۇنىڭ ساۋابىمۇ يەنە مۇشۇنداقچۇ بولىدىغان گەپ. وآخر دعوانا أن